بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بىز ئەتىگەندە ئېلان بەرگىنىمىزدەك، بىز بۈگۈن ئۆتكەن ھەپتە قېرىندىشىمىز بىلەن، بۈگۈنكى مېھمىنىمىز بىلەن گېن ئامبىرى ھەققىدە، ئۇيغۇرلارنىڭكى گېن ئامبىرى قۇرۇلۇشى ۋە خىتاينىڭكى قانداق رەزىل پىلانلار ئېلىپ بارغانلىقى ھەققىدە سۆھبەت ئېلىپ بارغانتۇق. ئەلۋەتتە، بۇ سۆھبىتىمىز نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىزنىڭكى ياقتۇرۇپ كۆرۈشىگە ناھايىتى ياخشى ئىنكاسلارغا ئېرىشتى. بىز ئۆتكەن ھەپتىمۇ يېقىندا مۇشۇ ھازىر دۇنيانى بىر ئۆزىنىڭكى كۈن تەرتىپتە، ئەڭ مۇھىم كۈن تەرتىپتە تۇرۇۋاتقان بۇ ۋۇخەن ۋىرۇسى ياكى كورونا ۋىرۇسىنىڭكى ھەققىدە تەپسىلىي سۆھبەت ئېلىپ بارىدىغانلىقىمىزنى بىز سىلەرگە خەۋەر قىلغانتۇق. بۈگۈن ئىنشائاللا، ئاللا پۇرسەت بېرىپ بۇ يەردە ئولتۇرۇپتۇق. پروگراممىمىزغا تەكرار قەدەم تەشرىپ قىلغان بۈگۈنكى مېھمىنىمىز ساكاريا ئۇنىۋېرسىتېتى بىئولوگىيە بۆلۈمى ئوقۇغۇچىسى ھۆرمەتلىك نۇرئەھمەت دىلمۇرات بىلەن سۆھبەت ئېلىپ بارىمىز. قىممەتلىك ۋاقىتنى چىقىرىپ قەدەم تەشرىپ قىلغانلىقى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. مەنمۇ سىزگە رەھمەت ئېيتىمەن. ئىستىقلال تېلېۋىزىيەسىنىڭكى ماڭا بۇ پۇرسەتنى يارىتىپ بەرگەنلىكى ئۈچۈن سىزگە كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمەن. رەھمەت، ئاللا رازى بولسۇن. رەھمەت. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز نەق مەيداندا تارقىتىلىۋاتىدۇ. ئېكران ئالدىدا چىقىپ تۇرۇۋاتقان نومۇرلار ئارقىلىق پروگراممىغا ئالاقىدار ھەر قانداق سوئاللىرىڭلار بولسا، چۈشەنمىگەن ھەر قانداق مەسىلىلەر بولسا سورىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. شۇنداقلا پروگراممىنىڭكى كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشى ئۈچۈن ھەمبەھىرلەپ قويۇشۇڭلارنى ھەم ئۈمىد قىلىمىز. پروگراممىنىڭ بېشىدا دېگەندەك، قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، بۈگۈن ھازىر بۇ ۋۇخەن ۋىرۇسى مەسىلىسى دۇنيا سەھىيە تەشكىلاتى تەرىپىدىن بۈگۈن ھەتتا دۇنيانى ئۆز نېمىسىگە ئالغان تېررورلۇقتىنمۇ بەكرەك خەتەرلىك دەپ، پۈتۈن دۇنيا بۇنىڭغا ئالاھىدە دىققەت قىلىش كېرەك دەپ قايسى كۈنى ئېلان قىلدى، پۈتۈن شۋېتسارىيەدە يىغىن ئاچقان ۋاقتىدا. بىرىنچى دەرىجىلىك دۈشمەن ئېلان قىلىندى ۋۇخەن ۋىرۇسى. شۇنداقلا خوڭكوڭدىكى داڭلىق دوختۇر گابرىئېل ليۇڭ بولسا، بۇ ۋىرۇس ئەگەردە مۇشۇ شەكىلدە ھازىر ماڭىدىغانلا بولۇپ قالسا، دۇنيا نوپۇسىنىڭ 60 پىرسەنتىگە يۇقۇشى مۇمكىن دېگەن بۇ نەرسىنى ئېلان قىلدى. كۈندە ئاخباراتلاردا ئەلۋەتتە كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر. ھەر كۈنى نۇرغۇن قورقۇنچلۇق خىلمۇ خىل سۈرەتلەر، ۋىدېئولار كېلىۋاتىدۇ. بىز بۈگۈن پروگراممىمىزدا مۇشۇ ۋۇخەن ۋىرۇسىنىڭكى كېلىپ چىقىشى ياكى بۇ تۈردىكى ۋىرۇسلارنىڭكى قانداق نېمىلەرگە تەسىر قىلىدۇ، قانداق ئۆتىدۇ، مۇشۇ ھەقتە تەپسىلىي سۆھبەت ئېلىپ بارىمىز. بۈگۈن دۇنيانى تىترىتىۋاتقان ۋۇخەن ۋىرۇسى ھەققىدە ئاڭلاپ باقمىغان نۇرغۇن نەرسىلەرنى ئاڭلاشقا ئىنشائاللا ئىشىنىمەن. ھۆرمەتلىك نۇرئەھمەت، باشلىساق. بولدى، بولدى. بۈگۈنكى باش ئەمدى سوئالىمىزنى بۇ ۋىرۇس ياكى ۋۇخەن ۋىرۇسى ياكى كورونا ۋىرۇسى ھەققىدە بىراز چۈشەنچە بىلەن باشلىساق. كورونا ۋىرۇسلىرى نورمالدا سۈت ئەمگۈچى ھايۋانلار، قۇشلار ياكى بولمىسا ئىنسانلارنى يۇقۇملاندۇرىدىغان ۋىرۇس. رېبوۋىرىتا ئائىلىسىگە ئائىت، يەنى رېبوۋىرىتا ئالىمىگە ئائىت. بۇ ۋىرۇسلار نورمالدا گېنېتىك ماددىسى بولاپ رېنا مولېكۇلى بىلەن، رېنا مولېكۇلى ۋە كاپسۇلى بىلەن ياسالغان بىر ۋىرۇسلار. يەنى تەبىئەتتە شۇ خىل شەكىلدە مەيدانغا چىققان ۋىرۇسلار. بۇ ۋىرۇسلار دېنا ۋىرۇسلىرىغا قايلىغان چاغدا تېخىدىنمۇ قورقۇنچلۇق دەپ سۆزلىسەك ئازلىق قىلمايدۇ. چۈنكى رېنا ۋىرۇسلىرى، مەسىلەن، ئۆزىنى كۆپەيتىش ئۈچۈن قوناق ھۈجرىگە كىرگەندىن باشلاپ، ئۆزىنىڭكى گېنېتىك ماددىسىنى، ئۆزىنىڭ گېنېتىك ماددىسىنى كۆپەيتىش ئۈچۈن ھەر خىل ئەنزىملەرگە ئېھتىياج دۇيىدۇ. بۇ ئەنزىملەر بىلەن ياسالغان رېنا مولېكۇللىرىنىڭكى ئۆزگىرىش ئېھتىماللىقى ناھايىتى يۇقىرى. يەنى ۋىرۇس ناھايىتى تېز بىر سۈرئەتتە ئۆزىنى ئۆزگەرتەلەيدۇ. ئەمما دېنا ۋىرۇسلىرى بولسا، دېنا ۋىرۇسلىرى ھۈجرە يادروسىدا كۆپەيگەنلىكى ئۈچۈن، يەنى ئۆزىنىڭكى گېنېتىك ماددىسىنى ھۈجرە يادروسىدا ئىشلىگەنلىكى ئۈچۈن، بۇ ماددىلار رېنا ۋىرۇسىغا قايلىغان چاغدا تېخىدىنمۇ مۇقىم بولىدۇ. شۇڭا كورونا ۋىرۇسىنى نورمال ۋىرۇسلاردىن ئايرىغان ئالاھىدىلىكىنىڭ بىرسى، يەنى ۋىرۇسلارنىڭكى ناھايىتى ئىتتىك ئۆزىنى ئۆزگەرتە بىلىش ئىقتىدارلىقى، ئۆزگەرتىش ئىقتىدارلىقى بولۇشنىڭكى بىر نېمىسىدۇر، بىر ئالاھىدىلىكىدۇر. ھەم ئۇنىڭدىن باشقا، نورمالدا كورونا ئائىلىسى چوڭ بىر ۋىرۇس ئائىلىسىدۇر. كورونا سۆزىنىڭكى مەنىسىمۇ بۇ تاج. يەنى بۇ پادىشاھلارنىڭكى بېشىغا كىيىدىغان تاج مەناغا كەلگەن بىر سۆز بىلەن سۆزلىنىدۇ. كورونا دېگەن گەپنىڭ ئۆزى شۇ، يەنى بۇ ۋىرۇسنى قوغداش ئۈچۈن ئۆزەندە ئۈستىدە ياسالغان كاپسىدنىڭكى بۇ قوناق ھۈجەيرىگە باغلىنىدىغان قىسمىدا بىر تاجغا ئوخشاش بىر ئاقسىل ئاساسلىق بىر ماددىسى بار. شۇ ماددىسى تاجغا ئوخشىغانلىقى ئۈچۈن بۇنى كورونا ۋىرۇسى دەپ ئاتىغان. ھازىر سۈرەتلەردە بىز كۆرۈپ تۇرۇۋاتقان شەكىلدىكى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇ كۈپ شەكىلگە ئوخشايدىغان ۋە ئۈستىدە تاجغا ئوخشايدىغان ھېلىقى باشلىرى بولغان بۇ ۋىرۇس كورونا ۋىرۇس ئائىلىسىگە تەۋە. كورونا ۋىرۇسلىرى نورمالدا زۇكام ياكى بولمىسا باشقا خاسلىقلارغا ئوخشاش ناھايىتى يەڭگىل بىر يۇقۇملىنىش بىلەن ئۆتۈپ كېتىدىغان ۋىرۇسلارمۇ بار. ۋە ئۇنىڭ يېنىدا سارس 2003-يىلى چىققان، مەرس 2012-يىلى ئوتتۇرا شەرقتە چىققان ۋىرۇسلار، بۇلارنىڭ ھەممىسى كورونا ۋىرۇس ئائىلىسىگە تەۋە. يەنى شەكىل جەھەتتىن مۇشۇ ۋىرۇسقا ئوخشايدۇ يەنى. ئەلۋەتتە، ئەلۋەتتە. شەكىل جەھەتتىن، مەسىلەن، مورفولوگىيەلىك تۈزۈلۈشى چوڭ كىچىك، ھەتتا سارس، مەرس ۋىرۇسلىرىنىڭكى چوڭ كىچىكلىكىمۇ، بۇلار نورمالدا 90 نانومېتىردىن 100 نانومېتىر قەدەرچە بولىدىغان بىر ۋىرۇسلار. يەنى چوڭ كىچىكلىكى، شەكلى بىر-بىرىگە ناھايىتى ئوخشىغان ۋىرۇسلاردۇر. 90 نانومېتىردىن؟ 90 نانومېتىردىن 100 نانومېتىر قەدەر. يا، بۇنى نورمال دېگەن، نورمال بىر خەلق قانداق چۈشىنىشى كېرەك؟ مەسىلەن، شۇ شەكىلدە ئاڭلىتاي مەن سىزگە. 1 سانتىمېتىرنىڭكى يەتتە قات تېخىمۇ كىچىكى دېگەن گەپ. 1 نانومېتىر. 1 نانومېتىر. ئەلۋەتتە. يەنى 1 سانتىمېتىر، 1 سانتىمېتىردىن، يەنى يەتتە قات كىچىك. يەنى 1 سانتىمېتىرنى تام ئوتتۇرىدىن يەتتە قات بۆلدىڭىزدە، 1 نانومېتىرگە ئېرىشىسىز. يەنى بۇ يەتتە قات ناھايىتى بىر كىچىك بىر سان. يەنى بىز ئۇنى نورمالدا بىر كۆز بىلەن كۆرۈش ئىمكانسىز بولغان بىر ئۇزۇنلۇق. نانومېتىر دەيمىز. خوش، خوش. ئىككىنچى سوئالغا ئۆتەيلى. سىز ئاباي باشتا ئوقۇمۇ RNA ۋىرۇس ئائىلىسى دېدىڭىز، DNA بىلەن ئوخشىمايدىغان نېمىسى. بۇ RNAنى بىر ئاز ئېچىۋەتسەك. RNA، رىبوز. ئالدىمىزدا كېلەمدۇق يا، RNAغا؟ ئۇنى ئالدىمىزدا كېلىمىز. ئىككىنچى سوئال. خوش، ئۇنداق بولسا، كورونا ۋىرۇس قانچە تۈرگە بۆلۈنىدۇ؟ مەن بۇ سوئالنى سۆزلەشتىن بۇرۇن باشتا كورونا ۋىرۇسىنى سىستېماتىك ۋە تاكسونومىك سىنىپقا ئايرىشنى بىر سۆزلەشنى لايىق تاپتىم. چۈنكى، مەسىلەن، بىز جانلىنىڭكى بىر جانلىق بولسا، ئۇ جانلىقنىڭ قانداق ئالاھىدىلىكى بارلىقىنى بىلىش ئۈچۈن، ئەڭ باشتا بىيولوگلار ئۇلارنىڭكى تاكسونومىك ياكى بولمىسا سىستېماتىك سىنىپقا ئايرىشىغا قارايدۇ. خوش. مەسىلەن، ئۇچالىغان قۇش تۈرلىرىنى بىر سىنىپقا ئايرىپ ياكى بولمىسا يەر بېغىرلىغۇچىلارنى بىر سىنىپقا ئايرىپ، باشقا ئورتاق ئالاھىدىلىكى بولغان جانلىقلارنى بىر سىنىپقا ئايرىپ تۇرۇپ تەتقىق قىلىدۇچۇ، بۇ بىيولوگىيە بىلىمى. مەسىلەن، كورونا ۋىرۇسنىڭكى تاكسونومىك سىنىپقا ئايرىلىشىغا بىر قايلاپ باققان بولساق، بۇلار رىبوۋىرا ئالىمىگە ئائىت بۇ ۋىرۇسلار. يەنى رىبوۋىرا، نورمالدا ۋىرۇسلار ئىككى خىل بولىدۇ دېگەنتىم مەن سىزگە. يا DNA ۋىرۇسى بولىدۇ، ياكى بولمىسا RNA ۋىرۇسى بولىدۇ. كورونا ۋىرۇس ئائىلىسى رىبوۋىرىتا، يەنى بۇ RNA ۋىرۇس ئائىلىسىگە تەۋە. يەنى بۇ ئائىلىنىڭ ئۆزگىرىپ تۇرىدىغان. ئەلۋەتتە، ئەلۋەتتە. بۇ ئائىلىنىڭ ئىچىدىكى تۈم ۋىرۇسلارنىڭ ھەممىسى RNAنى ئاساسلىق گېنېتىك ماددىسى قىلىپ ئىشلىتىدۇ. بۇنىڭ تۈزۈمىگە قايلاپ باقساق، بۇ تۈزۈمى نىدوۋىرالېس. نىدوۋىرالېس تۈزۈمگە تەۋە. خوش. بۇ RNA ۋىرۇسلىرى بولسۇن ياكى DNA ۋىرۇسلىرى بولسۇن، بۇ ۋىرۇسلار ياكى بولمىسا ئۆسۈملۈكلەرنى يۇقۇملاندۇرىدۇ، ياكى بولمىسا ھايۋان، ئىنسانلارنى يۇقۇملاندۇرىدۇ. يەنى ۋىرۇسلارنىڭكى مۇشۇ خىل ئالاھىدىلىكىمۇ بار. مەسىلەن، بىر ئۆسۈملۈكنى يۇقۇملاندۇرغان بىر ۋىرۇس بىر ھايۋان ياكى بىر ئىنساننى يۇقۇملاندۇرمايدۇ. مەسىلەن، بىر ھايۋان يا بىر ئىنساننى يۇقۇملاندۇرغان ۋىرۇس بىر ئۆسۈملۈكنى يۇقۇملاندۇرمايدۇ. شۇڭا ئالىملار ۋىرۇسلارنى ئۆسۈملۈكلەرنى يۇقۇملاندۇرىدىغان ياكى بولمىسا ھايۋانلارنى يۇقۇملاندۇرىدىغان دەپ ئىككىگە نورمالدىمۇ ھايۋاندىن ئاسانلىقچە ئىنسانغا ئۆتمەيدىكەنغۇ نورمالدا ۋىرۇسلار؟ ئەلۋەتتە، نورمالدا ئاسانلىقچە ئۆتمەيدۇ، ئەمما، يەنى مەسىلەن، سۈت ئەمگۈچى ھايۋانلار دەيمىز. ئۇلار، مەسىلەن، ئىنسانلارنىڭكى بەدەن شەكلى بىلەن بەزى ھۈجرىلىرى ئوخشاش بولغانلىقى ئۈچۈن، مەسىلەن، بىر ۋىرۇسنىڭكى بىر ھايۋاندا ھۇجۇم قىلىدىغان ھۈجرىسىنىڭكى ئوخشاش بىر شەكلى، مەسىلەن، ئىنساندىمۇ بار. ئۇنداق بولغاندىن كېيىن بىر ھايۋاننى يۇقۇملاندۇرغان ۋىرۇس ئىنساننىڭ بەدىنىگە كىرگەن چاغدا ئۇ ھېلىقى ھايۋانغا ھۇجۇم قىلىدىغان ھۈجرە ئىنساندىن بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭغا ئوخشاش بىر ھۈجرە ئىنساندىن بولغانلىقى ئۈچۈن، ئۇ ئىنساننىڭكى بەدىنىدىكى ھۈجەيرىگە ھۇجۇم قىلالايدۇ. شۇڭا ھايۋانلاردىن، يەنى ئىنسانلارغا ۋىرۇسلارنىڭكى ئۆتەلىشى مۇمكىن بولغان بىر ئىش. نورمالدا يېگەنلىكتىن ئۆتەمدۇ ياكى ئۇنى تۇتقانلىقتىن ياكى بىر يېنىدا ئەتراپىدا يۈرگەنلىكتىنمۇ؟ ھەر خىل يوللار، مەسىلەن، ۋىرۇسنىڭكى يۇقۇملىنىش يوللىرى بار. مەسىلەن، ھاۋادىن يۇقىدۇ، نەپەس سىستېمىسى بىلەن ياكى بولمىسا ھەزىم قىلىش سىستېمىسىدا. ئەسلىدە ھەزىم قىلىش سىستېمىسىدىن ۋىرۇس يۇقۇش پەك مۇمكىن بولمىغان بىر ئىش، چۈنكى ئاشقازاندا كىسلاتالىق قىممىتى دەيمىز، ياكى بولمىسا تۇزلۇق قىممىتى، ياكى بولمىسا ئاشقازاندىكى ھەر خىل ئەنزىملەر، بۇلار، يەنى ۋىرۇس يۇقۇشنى ئامالسىز بىر ھالغا ئەكېلىدۇ. لېكىن ئەگەر ئاشقازاندا بىر يارا بولغان بولسا، مەسىلەن، ئاشقازىنىڭىزدا بىر يارا بار ياكى بولمىسا بىر ئاشقازان كېسەللىكىڭىز بولغان بولسا، شۇ ئېچىلغان توقۇلمىنىڭ ئارىسىدىن ئۆتەپ، بەدىنىڭىزگە كىرەلەيدۇ ۋىرۇسلار. ئەلۋەتتە. ئەمدى بىز كورونا ۋىرۇس ئائىلىسى قايلاپ باقىدىغان بولساق، كورونا ۋىرۇس ئائىلىسى پەقەت ۋە پەقەت سۈت ئەمگۈچىلەر، قۇشلار ۋە ئىنسانلارنى يۇقۇملاندۇرىدىغان ۋىرۇسلار. يەنى بۇ ئائىلە ئىچەرىسىدىكى ۋىرۇسلار سۈت ئەمگۈچى ھايۋانلارى، قۇشلارى، ئىنسانلارى. مەسىلەن، شەپەرەڭ دەيمىز. شەپەرەڭدىن يۇققانلىقى، يەنى ئېنىقمۇ؟ نۇرغۇن ھەر خىل پىكىرلەر باركەن-دە. بۇنى خىتايلار، مەسىلەن، ياكى بولمىسا بەزى بىلىم ئىنسانلىرى ئىنكار قىلىدۇ. لېكىن بۇ كېيىنكى مەزمۇنلاردا كېلىمەن بۇ مەزمۇنغا. پۈتۈن ئوقلار ئاشۇ شەپەرەڭنى كۆرسىتىپ تۇرىدۇ. نېمىشقا دېگەن چاغدا، مەسىلەن، سۈت ئەمگۈچى ھايۋانلار دېدۇق. خوش. شەپەرەڭ بىر سۈت ئەمگۈچى ھايۋان. يەنى قۇشقا ئوخشاش بولسىمۇ. سۈت ئەمگۈچى ھايۋانلار دېدۇق، قۇشلار دېدۇق، شەپەرەڭ ئۇچالايدۇ مەسىلەن. ھەم ئۇ كېسەل بولغان، يەنى تۇنجى قېتىم كېسەل چىققان يەرلەر قايلاپ باقىدىغان بولساق، ئۇ ۋۇخەندىكى بىر قۇش بازىرىنى، يەنى بىر ياۋايى ھايۋانلارنى ساتىدىغان بىر بازارنى كۆرسىتىپ تۇرىدۇ، پۈتۈن ئوقلار. خوش. يەنى ئۇردىكى ياۋايى ھايۋانلاردىن، مەسىلەن، مۇشۇ خىل ئالاھىدىلىككە چۈشىدىغان ھايۋاندا، مەسىلەن، شەپەرەڭ بار. شۇڭا ئىنسانلار بۇنى شەپەرەڭدىن يۇقۇملانغان دەپ، بۇ 90 پىرسەنت، يەنى ئېنىق بىر نەرسە، يەنى ئېنىق بىر ئىسپات بولمىسىمۇ، يەنى 90 پىرسەنت توغرىلىقتا سۆزلەنگەن بىر سۆز ئەسلىدە. مەسىلەن، خىتايلار ئىت يەيدۇ، يىلان يەيدۇ. بۇلارنىڭ مەسىلەن، كورونا ۋىرۇسلىرى، مەسىلەن، ئىتتا ياكى بولمىسا يىلاندا، مەسىلەن، كېسەللىك قىلمايدۇ، يەنى كېسەللىك يۇقۇملاندۇرۇش ئەھۋالى بولمايدۇ. ئەمما، مەسىلەن، شەپەرەڭدە بولىدۇ. شەپەرەڭ بىر سۈت ئەمگۈچى ھايۋان. شۇڭا، يەنى پۈتكۈل ئوقلار ھازىر، پۈتكۈل، نېمە دەيمىز، پۈتكۈل پەرەزلەر، ئىشارەتلەرنىڭ ھەممىسى شەپەرەڭنى كۆرسىتىپ تۇرىدۇ. خوش. ئەمدى بۇ كورونا ۋىرۇس ئائىلىسىنىڭمۇ ئۆزىنىڭ ئىچەرىسىندە بىر قانچە تۈرى بار، مەسىلەن. بۇلار تۆت جىنستىن ئولىشىدۇ. تۆت جىنستىن مەيدانغا كېلىدۇ. ئالفا كورونا، بېتا، دېلتا، گامما دەپ. مەسىلەن، بۇلارنىڭ ئىچەرىسىندە بەزىلىرى، مەسىلەن، ئىنفلۇئېنزا دەيمىز، چوشقا زۇكۇمىمۇ بار. بۇلارنىڭ ھەممىسى، قۇش زۇكۇمى. قۇش زۇكۇمى. بۇلارنىڭ ھەممىسى كورونا ئائىلىسىگە ئائىت. مەسىلەن، يېنىك، بىزدە، مەسىلەن، قىش كەلگەن چاغدا توڭلاپ، زۇكام بولۇپ قالىمىز. خوش. بۇلارنىڭ ھەممىسى، يەنى مۇشۇ جىنسىغا ئائىت ۋىرۇسلار. ئەمما بۇنىڭ ئىچىندە بېتا كورونا ۋىرۇس جىنسى. بۇ جىنس مەنچە ھەممىدىن خەتەرلىك بولغان جىنس مۇشۇ بېتا كورونا جىنسىگە ئائىت دەيمەن. چۈنكى بۇنىڭ ئىچەرىسىندە سارس بار، مەسىلەن. كورونا بار، يەنى بۇ يۈكسەك دەرىجىدە قوناقچى بولغان ياكى بولمىسا قورقۇنچلۇق بولغان ۋىرۇسلارنىڭ ھەممىسى بېتا كورونا ۋىرۇس جىنسىغا ئائىت. يەنى بۇ جىنستىكى ۋىرۇسلار، يەنى ئىنسانلارنى ئەندىشىگە سالالايدىغان بىر ۋىرۇس جىنسى. ھە، خوش. يەنى كورونا ۋىرۇسنىڭكى كېلىش قايناقى، كېلىش مەنبەسى مۇشۇ بولىدۇ. خوش. ئەمدى بۇ ۋىرۇسلارنىڭكى ئالاھىدىلىكى نېمە دېسەك؟ ۋىرۇسلار، مەن ئالدىنقى قېتىمقى پروگراممىدا سۆزلىگەن سىزگە. ۋىرۇسلارنىڭكى تېخى بىر جانلىق ياكى بولمىسا بىر جانلىق ئەمەسلىكى ھازىرغا قەدەر بۇ ئالىملار تەرىپىدىن جىق تالاش-تارتىش بولغان مەسىلە. چۈنكى ۋىرۇس ياشىشى ئۈچۈن پەقەت بىر ھۈجرىنىڭ ئىچەرىسىگە كىرىشى كېرەك. يەنى مەجبۇرىي پارازىت بولۇشى كېرەك بۇلار. ھە، ۋىرۇسنىڭكى. ئەلۋەتتە. جانلىق ئىكەنلىكى ئېنىق ئىكەن بولغىنى باكتېرىيەلەر. باكتېرىيەلەر، باكتېرىيەلەر جانلىق. ئېنىق جانلىق. ئەلۋەتتە. ۋىرۇسلار تالاش-تارتىش بار مەسىلە دېمەكچى. ئەلۋەتتە. خوش. مەسىلەن، ۋىرۇسلار پەقەت ھېلىقى مەجبۇرىي پارازىت بولغان چاغدا ياشىيالايدۇ. مەسىلەن، بىر ھۈجرىنىڭ ئىچەرىسىگە كىرىپ، ئۇ ھۈجرىنى ئۆز كونتروللۇقىغا ئالغان چاغدا ياشىيالايدۇ. بولمىسا، ھۈجرە تېشىغا چىققاندىن كېيىن بۇلار ياشاش ۋاقتى تېخىمۇ ئاز بولىدۇ، مەسىلەن. تېخىمۇ قىسقا ۋاقىت ئىچەرىسىندە، مەسىلەن، تۇزلۇق دەرىجىسى دەيمىز، ئىسسىقلىق دەيمىز، pH، يەنى كىسلاتالىق ياكى بولمىسا ئىشقارلىق دەرىجىسى دەيمىز. مەسىلەن، بۇلاردىكى ئازراق بىر ئۆزگىرىش بولسىمۇ، بۇ ۋىرۇسلار پارچىلىنىپ كېتىدۇ ياكى بولمىسا ئۆلۈپ كېتىدۇ. شۇڭا ئالىملار دەيدىكى، مەسىلەن، بۇ ۋىرۇسلار پەقەت ۋە پەقەت بىر جانلىق ھۈجرىسىنىڭ ئىچىگە كىرگەن چاغدا جانلىقتۇر. ھۈجرە تېشىندا بىر جانلىق ئالاھىدىلىكى كۆرسەتمەيدۇ دەيدۇ. بەزىلەر قارشى چىقىدۇ، شۇڭا ھازىرغىچە بۇ مەزمۇن ئۈستىدە، يەنى جانلىقمۇ ئۇنداق بولسا ئەمەسمۇ؟ بۇ مۇشۇ ۋۇخەن ۋىرۇسىنىڭكى سىرتتىمۇ نورمالدا، مەسىلەن، بىر ئىنسان چۈش كەلدى ياكى شۇ ۋىرۇسقا يۇقۇملانغان بىر ئىنسان بىر يەرنى تۇتۇپ قويغان بولسا، ئەلۋەتتە. يۇقۇملانغان شۇ. 48 سائەتكىچە شۇ تۇتقان يېرى ئەگەر قىلىۋەتمىگەن بولسا ئۆلمەيدۇ ئۇ ۋىرۇس دېگەن. ئۆلمەيدۇ دېگەننىڭ ئۆزىدىن ئۇ بىر جانلىق ئىكەنلىكىنى ئىپادىلىمەيدۇ بۇ نەرسە. ئۇ ئەگەر 48 سائەتكىچە ئۆزىنى يوقاتماي تۇرالىسا. ئەسلىدە 48 سائەتنىڭكى بەك توغرا ئىكەنلىكىگە ئىشەنمەيمەن. چۈنكى كورونا ۋىرۇس ئائىلىسىنىڭكى تاشقى كاپسۇل ياپىسى ناھايىتى كۈپ شەكلىدە، ناھايىتى بىر ئاددىي بىر شەكلىدە ياپىسى بار. يەنى مەن باياتىن سۆزلەپ ئۆتكەندەك ئىسسىقلىق، pH قىممىتى، تۇزلۇق قىممىتى، نەملىك، يەنى بۇلارنىڭ ھەممىسى ۋىرۇسنى ناھايىتى ئىتتىك ئۆلتۈرەلەيدۇ. ياكى بولمىسا خىمىيەلىك ماددىلار بار، مەن بىرازدىن كېيىن بۇنى سۆزلەيمەن. بۇ خىمىيەلىك ماددىلارمۇ ناھايىتى ئىتتىك ۋىرۇسلارنى ئۆلتۈرەلەيدۇ. خوش. يەنى ۋىرۇسلارنىڭكى ھۈجرە تېشىندا ياشىشى پەقەت ۋە پەقەت تاشقى مۇھىتنىڭكى ھۈجرىگە زەرەر بەرمەسلىك بىلەن زىچ مۇناسىۋەتلىك. مەسىلەن، سىز بايام دېدىڭىز، مەسىلەن، بۇلار بىر ھۈجرىنىڭ تېشىندا، مەسىلەن، بىر قانچە سائەت ياكى بولمىسا تېخىمۇ ئۇزۇن ۋاقىت ياشىيالايدۇ دەپ. بۇ ياشاش مەقسىتى ھۈجرىنىڭ تېشىدىكى چاغدا بۇ ھايات بىر شەكىل كۆرسەتمەيدۇ. نە بىر ماددا ياسىيالايدۇ، نە بىر سىتوپلازمىسى بار ياكى بولمىسا بىر ماددا سىنتېزلىيەلەيدۇ. يەنى ئۇنداق بىر ئالاھىدىلىك يوق. پەقەت ۋە پەقەت ئۆزىنى، ھېلىقى، نېمە دەيمىز، ئۇرۇق بارغۇ، مەن شۇ خىل مىسال بېرەي. مەسىلەن، ئۆسۈملۈكنىڭكى ئۇرۇقى. ئادەتتە جانسىز دەيمىز، مەسىلەن. لېكىن ئۇنى توپراق تېرىغان چاغدا ئۇ ئۆسۈملۈكنىڭ ئۇرۇقىدىن بىر ئۆسۈملۈك مەيدانغا كېلىدۇ. ۋىرۇسلارمۇ دەل شۇ خىل شەكىلدە. ۋىرۇسلارمۇ، يەنى ھۈجرە تېشىغا چىققان چاغدا جانسىز ھالدا تۇرىدۇ. لېكىن ھۈجرىنىڭ ئىچەرىسىگە كىرگەن چاغدا، يەنى پۈتكۈل بىر ھۈجرىنى ئۆزىنىڭكى كونتروللۇقىغا ئالالايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىر ھۈجرىگە ئېھتىياجى بولىدۇ. شۇڭا بۇلار مەجبۇرىي پارازىتتۇر. خوش. ۋە سۆزلەيدىغان يەنە بىر مەزمۇن بار. ۋىرۇسلارنىڭ ۋۇجۇد شەكلى، ئەڭ كىچىك ۋىرۇس يېرىم نانومېتىردىن، ئەڭ چوڭ ۋىرۇس 300 نانومېتىر. يەنى 300 نانومېتىر بەلكى سىزنىڭ ئۈچۈن غايەت زور بىر سان بولۇشى مۇمكىن، ئەمما 300 نانومېتىر، يەنى ھازىرقى مۇشۇ كۆزىمىز بىلەن ھېسابلىغان چاغدا سىز كۆرگىلى بولمايدىغان بىر كىچىكلىك دەرىجىسى ئەسلىدە. بۇنى ھەتتا بىز نورمال كۆز بىلەن كۆرگىلى بولمايدۇ يەنى. ئەلۋەتتە، بۇنى نورمالدا كۆز بىلەن كۆرگىلى بولمايدۇ. بىز ھەتتا نۇر مىكروسكوپ بىلەنمۇ كۆرەلمەيمىز بىر ۋىرۇسنىڭكى شەكلىنى. بۇنى پەقەت ئېلېكترونلۇق مىكروسكوپلار بىلەن. ھازىر تورلاردا چىقىپ تۇرۇۋاتقان، ئەلۋەتتە، شەكلى ئېلېكترونلۇق. بۇلار ئېلېكترون مىكروسكوپ تارتىلغان شەكىللەر. بۇلار 1000 قېتىم دېدىڭىز دەيمەن ئۆتكەن. ئەلۋەتتە، ئەلۋەتتە، 1000 قېتىم چوڭايتىلغان شەكلى، 1000 ھەسسە چوڭايتىلغان. 1000 ھەسسە چوڭايتىلغان چاغدىكى رەسىمى. يەنى بۇ يەنى مەسىلەن، بىر ھۈجرە بولغان بولسا، بىر باكتېرىيە ئۈچۈن بىر ھۈجرە غايەت زور چوڭلۇقتىكى بىر توپقا ئوخشايدۇ. يەنى 100 قات چوڭلۇقتا. يەنى باكتېرىيەنىڭ ئۆزىدە 100 قات چوڭ. بىر ۋىرۇس ئۈچۈن بىر باكتېرىيە، ئۇنىڭ ئۈچۈنمۇ 100 قات بىر چوڭلۇقتا بىر توپقا ئوخشايدۇ. يەنى توپلامدا 10 000 قات كۈچۈك دېسەك بولىدۇ، يەنى. ھە، خوش. ئەلۋەتتە. كېيىنكى. خوش، ئۇنداقتا ئالاھىدىلىكى دېمەن توختالدۇق. ۋىرال كاپسىد دېگەن بىر گەپ. ئەلۋەتتە. دېدىڭىز، بۇنىڭكى ئۇقۇمى. ۋىرال كاپسىد ۋىرۇسلار ئۈچۈن، يەنى ئەڭ مۇھىم ئالاھىدىلىك تاشىغان بىر ماددا. ۋىرال كاپسىدنىڭ، كۆپىنچە ئەھۋالدا بۇلار ۋىرال كاپسىدلار ئاقسىل ئاساسلىق بولىدۇ. يەنى ۋىرال كاپسىد ۋىرۇسنى تاشقى دۇنيادىن قوغداش. مەن بايام دېگەندەك بىر قانچە ئامىللار بار. ئۆلتۈرۈۋەتمەي ساقلاپ تۇرىدىغان. ئەلۋەتتە، يەنى گېنېتىك قالقىنى ماددىنى دەڭ، ئۇنىڭ قالقىنى. ئەلۋەتتە، ۋىرۇسنىڭ قالقىنى. بىر قالقانغا ئوخشايدۇ، يەنى. بۇ قالقان بىلەن ھۈجرە تېشىندا تېخىمۇ بىر ئۇزۇن ۋاقىت تۇرۇش ئۈچۈن. ۋە ھۈجرە ئىچىگە كىرگۈزۈش ئۈچۈن، يەنى بۇ گېنېتىك ماددىنى قوغدايدۇ بۇ قالقان. يەنى بۇ ۋىرۇسنىڭكى گېنېتىك ماددىسىنى قوغدايدۇ. مەسىلەن، بۇنىڭدا بۇ قوناق ھۈجرە دەيمىز، يەنى ۋىرۇسنىڭ ھۇجۇم قىلىدىغان ھۈجرىسى. مۇشۇ قوناق ھۈجەيرە دېگەن گەپنىمۇ ئاچساق. ئەلۋەتتە، بۇ توغرىسىدىمۇ مەن ھازىر بىر چۈشەنچە بېرەي. مەسىلەن، يەنى بىر ئىنسان ئۆزىگە ئائىت بولمىغان بىر يەردە قوناپ قالسا، بۇنى بىر كۈننى ئۆتكەزسە، بىز بۇنى قوناپ قالدى دەيمىز. مەسىلەن، باشقا بىر يەردە قوناپ قالدى دېگەندەك. خوش. قوناق ھۈجەيرىمۇ شۇ، ۋىرۇسلار بىر ھۈجەيرىنى نىشانلاپ تاللايدۇ. ئۆزىنىڭكى ھۇجۇم قىلىدىغان ھۈجەيرىسىنى. ۋە ئۆزىنىڭكى گېنېتىك ماددىسىنى ياكى بولمىسا كاپسۇلى بىلەن بىۋاسىتە ۋىرۇس ھۈجەيرىنىڭ ئىچەرىسىگە كىرىدۇ. ۋىرۇس ئۆزىنى كۆپەيتىش ئۈچۈن، ئۆزىنى قايتىدىن ياساش ئۈچۈن بىر ھۈجەيرىنىڭ ئىچەرىسىگە كىرگەن چاغدا، ۋاقتىنى شۇ ھۈجەيرىنىڭ ئىچەرىسىندە ئۆزىنى كۆپەيتىش ئۈچۈن ئۆتكەزگەنلىكى ئۈچۈن بىز بۇنى قوناق ھۈجەيرە دەيمىز. يەنى قوناق ھۈجەيرە دېگىنىمىز، قىسقىچە، ئاسان قىلىپ ئېيتسام، قوناق ھۈجەيرە دېگىنىمىز ۋىرۇسلارنىڭكى نىشانلىق ھۇجۇم قىلىدىغان ھۈجەيرىسى. نىشانلىق. ئەلۋەتتە. مەسىلەن، بۇ نىشانلىق سۆزنىمۇ مەن سۆزلەپ ئۆتەي. مەسىلەن، ھەممىمىزگە تونۇش بولغان ئەيدىز كېسەللىكىنى بىلىمىز. بۇلار HIV دەپ بىر ۋىرۇستىن مەيدانغا كېلىدۇ. مەسىلەن، بۇ HIV ۋىرۇسى بەدەننىڭكى ھەر خىل يەرلىرىندە بولۇنىدۇ. مەسىلەن، تەر، كۆز ياشى دەيمىز، بەدەن سۇيۇقلۇقى دەيمىز، تېرە دەيمىز. ھەر يەردە بۇ HIV ۋىرۇسى بار. بۇ ۋىرۇسلار ھەممە يەردە بار، ئەمما پەقەت ئىممۇنىي سىستېمىمىزدىكى CD4 نومۇرلۇق ھۈجەيرىگە ھۇجۇم قىلىدۇ. يەنى باشقا ھۈجەيرىگە ھۇجۇم قىلمايدۇ. پەقەت ۋە پەقەت CD4كە ھۇجۇم قىلىدۇ. بۇ CD4 ھۈجەيرىسى بۇ HIV ۋىرۇسى ئۈچۈن بىر قوناق ھۈجەيرە، يەنى قوناقلايدىغان، ئاشۇ يەردە قونۇش كېرەك، يەنى. ئەلۋەتتە، يەنى بىر قونۇش ئۈچۈن لازىم بولغان بىر ھۈجەيرە. نەرىمىزدە بار بۇ سىز CD4 ھۈجەيرىسى مەسىلەن؟ CD4 ھۈجەيرىسى، بۇ ھۈجەيرە ئەسلىدە، ئەسلى ۋەزىپىسى ئىممۇنىت ھۈجەيرىسى بۇ. يەنى ھۈجەيرىسى، نېمە؟ ھۈجەيرىسى، ئەلۋەتتە. تىمۇستا مەيدانغا كېلىدۇ. تىمۇس دېگىنىمىز شۇ قىسىم. يەنى بەدىنىمىزنىڭ شۇ قىسمى. تىمۇستا مەيدانغا كەلگەندىن كېيىن بۇلار لىمفا قاناللىرىغا ئۆتىدۇ. لىمفا قاناللىرى بىزنىڭ بەدىنىمىزنىڭكى تاشقى دۇنيادىن كەلگەن ماددا ياكى بولمىسا پارازىت ۋىرۇسلاردىن قوغدىنىش ئۈچۈن مەيدانغا كەلگەن بىر قانال. بۇ قانال ئىچەرىسىندە نۇرغۇنلىغان ھۈجەيرىلەر بار، ئىممۇنىت ھۈجەيرىلىرىمىز. ئۇلار بىر-بىرى بىلەن ئىشبىرلىكى قىلىپ تۇرۇپ، بۇ ۋىرۇسلار ياكى بولمىسا بۇ پارازىتلارغا قارشى ھۇجۇم قىلىدۇ. مەسىلەن، CD4 ھۈجەيرىسىمۇ بۇ ئىممۇنىت ئىقتىدارىمىزنى تېتىكلەپ، يەنى ئىممۇنىت ئىقتىدارىمىزنى قوزغىتىپ، بۇ ئانتىكور ياساشقا ياردەمچى بولىدۇ. ئانتىكور دېگىنىمىز بۇ بىر كىشەنگە ئوخشايدۇچۇ. كىشەنگە ئوخشايدىغان بىر نەرسە. مەسىلەن، شۇ شەكىلدە ئاڭلىتاي. بىر ئوغرى بولغان بولسا، سىز ئۇ ئوغرىنىڭ قولىغا كىشەن سالغان بولسىڭىز، ئۇ ئوغرىلىق قىلالمايدىغۇ. ئانتىكورمۇ دەل شۇ خىل بىر ماددا. ۋىرۇسنى توسۇپ قېلىش ئۈچۈن. ۋىرۇسنى توسۇپ قېلىش ئۈچۈن، يەنى ۋىرۇسنىڭكى تام قوناق ھۈجەيرىگە باغلىنىش ئۈچۈن مەيدانغا كەلگەن ئاقسىل. مەسىلەن، كورونا ۋىرۇسى ئۈچۈن بۇ بەك ياخشى بىر ئۆرنەك بولدى. كورونا ۋىرۇسى ئۈچۈن ئۆرنەك قىلساق، مەن باياتىن سۆزلەپ ئۆتكەنگە ئوخشاش تاجغا ئوخشاش بىر ياپىسى بار دېدىم، شەكلى بار دېدىم. دەل ئۇ شەكلى قوناق ھۈجەيرە، مەسىلەن، ھۇجۇم قىلىدىغان ھۈجەيرىسىگە باغلىنىدىغان بىر يەر. ئەگەر ئاشۇ يەرنى سىز قۇلۇپلاپ ئېتىۋەتسىڭىز، ۋىرۇس باغلىنالمايدۇ. ۋە ۋىرۇس ھەر زامان ھۈجەيرىنىڭ تېشىدا قالىدۇ، يەنى ھۈجەيرىگە كىرەلمەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ فاگوسىتوز دەيمىز، فاگوسىتوز ھۈجەيرىلىرى بار. بۇلار، يەنى ۋىرۇسلارنى يەپ تۇرۇپ پارچىلايدۇچۇ. نورمالدا بۇ بەدىنىمىزدە بار ھۈجەيرىلەر دېڭە، بۇ ئەلۋەتتە، ئەلۋەتتە. سىرتتىن كىرگەن ناتونۇش مىكروب ياكى ۋىرۇسلارغا قارشى دەرھال مۇداپىئەگە ئۆتىدىغان، ئۇنىڭ قارشى سىز دېگەن بۇ نەرسىلەر. بۇ مەن بىر ماقالە ئوقۇغان، ئۇ ماقالىدە شۇنى دەيدۇ، ئەگەر مۇشۇ ئالەمدىن، يەنى دۇنيادا ھېچ بولمىغان بىر باكتېرىيە ياكى بولمىسا بىر ۋىرۇس كەلگەن بولسا، يەنى مېتېئورىت بىلەن بىر نەرسىلەر كېلىدىغۇ. ئالەمدىن بىر ۋىرۇس كەلگەن بولسا، شۇ ۋىرۇسقىمۇ قارشى تۇرالايدىغان بىر ئىممۇنىت ئىقتىدارىمىز بار. يەنى ئىنساننىڭ ئۆزى، ئاللا بەرگەن ئىنسان. ئەلۋەتتە، ئەلۋەتتە. يەنى بۇ ئاللاھنىڭ ئۇلۇغلۇقىنى مۇشۇ يەردىن كۆرەلەيمىز. يەنى بۇ ئىممۇنىت ئىقتىدارىمىز، يەنى ھەر خىل ۋىرۇسلار، ھەر خىل باكتېرىيەلەر، يەنى بەدىنىمىزگە تالادىن قانداق بىر ماددا، قانداق بىر مىكروئورگانىزم كىرگەن بولسا، شۇنىڭغا قارشى ھۇجۇم قىلىپ تۇرۇپ، شۇنى ئىشقا يارىماس ھالغا كېلەلەيدۇ. شۇڭا ئۆرتىمىز دېگەن نورمال. بولمىسا يەۋاتقان، تىنىۋاتقان، نەپەس ئېلىۋاتقان نەرسىنىڭ ئىچىدىكى مىليونلىغان بىز كۆرەلمەيدىغان مىكروبلار، نۇرغۇن نەرسىلەر، ئاشۇنىڭدىن ساقلاپ تۇرۇۋاتقان ئەمدى، سۇبھاناللا. مەسىلەن، سىزگە شۇ توغرىسىدا بىر ئۆرنەك بېرەي. بۇ بىر ستاتىستىك سانلىق مەلۇمات. يەنى بىر ئىنسان 24 سائەت ئىچەرىسىندە نەپەس ئالىمىزغۇ. نەپەس ئالغان چاغدا 10 مىڭدىن جىق فۇنگۇس، باكتېرىيە، ۋىرۇسلار، مىكرو ئورگانىزملارنى بەدىنىمىزنىڭ ئىچىگە ئالىمىز. 10 مىڭدىن جىق. 10 مىڭدىن جىق. بۇلارنىڭ بەزىلىرىنى، مەسىلەن، نەپەس يولىمىزدىكى، مەسىلەن، بۇرنىمىزدىكى تۈكلەر، ئۇلار توسۇپ قالىدۇ. بەزىلىرىمىزنى، ماۋۇ يوتاق دەيمىز، فارىنكس. فارىنكس قىسىملىرىندىكى بۇ بىر-بىرىگە يېپىشقاق ماددىلار بار، ئۇلار توسۇپ قالىدۇ. يەنى بۇلارنىڭ ھېچبىرسى، يەنى 99% پىرسەنتى ئۆپكىمىزگە بارماي تۇرۇپ، يەنى ۋەيران بولۇپ كېتىدۇ. يا سۇبھاناللا. بۇ 1000دىن جىق مىكرو ئورگانىزم، يەنى 24 سائەت ئىچەرىسىندە سۈمۈرگەن ھاۋادىكى 1000دىن جىق مىكرو ئورگانىزمنىڭكى 99%، پۈتۈن 99% پىرسەنتى. ئەگەر ئۇنى ئۆلتۈرۈۋەتمىسە، كېسەل بولىمىز دېگەن يەنى. ئەلۋەتتە، ئەلۋەتتە، كېسەل بولىمىز. چۈنكى، يەنى ئۇلار، بىزنىڭ ئۆپكىمىزگە كىرگەندىن كېيىن، يەنى بۇ ئىسسىق بىر ئۆينى تاپقانغا ئوخشاش، بۇلار كۆپىيىشكە باشلايدۇچۇ، بۇ، بەدىنىمىزنىڭ ئىچەرىسىندە. كۆپەيگەندىن كېيىن، بەدىنىمىزنىڭكى ئىشلەملىرى، فۇنكسىيونلىرى يېرىنە كېلەلمەي، بىز كېسەل بولۇشقا باشلايمىز. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، يەنە بىز پروگراممىنىڭ بېشىدىمۇ دېگەندەك، ھەر قانداق سوئال، بىر نەرسىلەر بولسا يېزىۋەرسەڭلار بولىدۇ. مەن ئارىلىقتا، ئۇيغۇن ۋاقىت تېپىپ مەن سورايمەن سوئاللارنى. خالىسىڭىز، ۋىرۇس، ۋىرال كاپسىدنى مەن ۋىرال كاپسىدنى، تولۇقلاپ، ئەلۋەتتە. بىراز ئېچىۋەتسەك. ۋىرال كاپسىد، يەنى ۋىرۇس ئۈچۈن ئەڭ مۇھىم بىر قالقان دېسەك بولىدۇ. چۈنكى ۋىرۇسنىڭكى گېنېتىك ماددىسىنى قوغدايدۇ. خوش. ھەتتا، ۋىرۇسنىڭكى قوناق ھۈجرىگە، نىشانلانغان ھۈجرىگە كىرىشنى قولايلاشتۇرىدۇ. مەسىلەن، بۇ ھۈجرىلەرنىڭمۇ ئۆزىنى قوغداش ئىقتىدارى بارچۇ. ئۆزىدىن بولمىغان بىر ماددىنى ھېچبىر زامان، ھېچبىر ۋاقىت ئۆزىنىڭ ئىچىسىگە ئالمايدۇ، ئىچىگە ئالمايدۇ. ھۈجرىنىڭ ئىچىگە. لېكىن بۇ ۋىرۇسلار قانداق كىرىدۇ دېگەن چاغدا، بۇ ۋىرال كاپسىدنىڭ ئۈستىدە بولۇنغان ئۇچۇرچى، ئۇچۇر بەرگەن ئاقسىل شەكلىدىكى ماددىلار ھۈجرىنىڭ ئۈستىدىكى ماددىلار بىلەن باغلىنىدۇ ۋە ھۈجرىگە دەيدۇكى، «مەن سېنىڭ دوستۇڭ» دەيدۇ ۋىرۇس. «مەن سېنىڭ دوستۇڭ»، ھەتتا دەيدۇ، «مەن سېنىڭ بىر پارچاڭ» دەيدۇ، يەنى بىز بىللە ئىش قىلىمىز دەيدۇ. يەنى شۇ خىل ئۇچۇر بېرىدۇ ھۈجرىگە. ھۈجرە بۇ ئۇچۇرغا ئالدىنىپ، ۋىرۇسنى ئۆزىنىڭ ئىچىگە ئالىدۇ. ئالغاندىن كېيىن يۇقۇملىنىشقا باشلايدۇ. بۇ خۇددى شۇنىڭغا ئوخشاش، يەنى بۇ، دوستنىڭكى نىقابىنى كىيىپ تۇرۇپ، دۈشمەننىڭكى دۈشمەنگە، ئەلۋەتتە، دۈشمەنگە زەرەر بەرگەنگە ئوخشاش بۇ، شۇ خىل شەكىلدە مىسال بېرەلەيمىز، مەسىلەن. ۋىرال كاپسىدنىڭكى ئەڭ مۇھىم ئالاھىدىلىكى شۇ. بىرسى تاشقى دۇنيادا، زەربىلەردىن قوغداش، يەنە بىرسى ھۈجرىگە كىرىشنى ئاسانلاشتۇرۇش. خوش. قوناق ھۈجەيرىنى دېدۇق. شۇنىڭ قوناق ھۈجەيرىنى ئەگەر بىراز ئاچىمەن دېسىڭىز مەيلى. بولمىسا ئىككىنچى نېمىگە ئۆتسەك بولىدۇ. ئىككىنچى سوئالغا ئۆتەيلى. ۋىرۇسلارنىڭ ئۆزىنى كۆپەيتىش باسقۇچلىرىغا كىرسەك. ئەلۋەتتە، ۋىرۇسلار قوناق ھۈجرىگە كىرگەندىن باشلاپ، ئۇلارنىڭكى ۋەزىپىسى ئۆزىنى كۆپەيتىش. چۈنكى ئۇلار پەقەت شۇ شەكىلدە، يەنى بىر، مەسىلەن، بىز بىر جانلىقنى جانلىقمۇ ئەمەسمۇ، ياكى بولمىسا بۇنى جانلىق قىلغان نەرسە نېمە دېگەن چاغدا شۇ خىل شەكىلدە، يەنى شۇ شەكىلدە، باراۋېرىمىز. ئەگەر، توختىماي ئېنېرگىيە ئالىش-بېرىشى بېرەلىسە ياكى بولمىسا توختىماي ئەۋلاد بېرەلىسە، بۇ بىر جانلىق. مەسىلەن، جانسىز بىر نەرسىنىڭ ئەۋلاد بېرىش ئىقتىدارى بولمايدۇ، شۇنداقمۇ؟ پۈتۈن جانلىقلارغا قارايدىغان بولساق، ئەۋلاد بېرىدۇ. مەسىلەن، ۋىرۇسلارنىڭمۇ بىر جانلىق بولۇپ ئەمەسلىكىنى تارتىشقان مەسىلە شۇ. ۋىرۇس تېشىدا ئېنېرگىيە ئالماشتۇرۇش ئىقتىدارى يوق. لېكىن بۇلار قوناق ھۈجرىگە كىرگەندىن كېيىن ئەۋلاد كۆپىيەلەيدۇ، مەسىلەن. خۇددى ئۇرۇقتەكلەم يەنى. ئەلۋەتتە، ئۇرۇقتەك. يەنى ۋىرۇسلارنىڭ ۋىرال رېپلىكاتسىيون دېدۇق. بۇنىڭدا، مەسىلەن، DNA ۋىرۇسلىرى بار، RNA ۋىرۇسلىرى بار. بۇلار، ھۈجرە ئىچىگە كىرگەندىن باشلاپ، بۇ كاپسىد قوغدايدىغان قالقان ئېچىلىپ، ئىچىندىكى گېنېتىك ماددىسى تېشىغا چىقىدۇ. تېشىغا چىققاندىن كېيىن، بۇ كورونا ۋىرۇدە ئائىلىسىدىن باشقا، يەنى بېتا كورونا ۋىرۇدە جىنسىدىن باشقا ۋىرۇسلار، مەسىلەن، شۇ خىل شەكىلدە، مەسىلەن، ھۈجەيرىدە نۇرغۇن ئەنزىملەر بار. ئۇلارنىڭ بەزىسى گېنېتىك ماددىنى كۆپەيتىش ئۈچۈن ياسىلىدۇ. بەزىسى ئاقسىل ياساش ئۈچۈن. چۈنكى ھۈجەيرىنىڭ ئۆزىمۇ گېنېتىك ماددىغا ياكى بولمىسا ئاقسىلغا بەك ئېھتىياجى بولغان بىر جىسىم. شۇنىڭ ئۈچۈن ھۈجەيرىنىڭ ئىچىدىمۇ بۇ ئاقسىل ياسايدىغان ياكى بولمىسا گېنېتىك ماددا ياسايدىغان بىر ئەنزىملەر بولىدۇ. مەسىلەن، باشقا ۋىرۇسلار، DNA ۋىرۇسلىرى ياكى بولمىسا RNA ۋىرۇسلىرى ئۆزىنىڭ گېنېتىك ماددىسىنى ئاتقاندىن كېيىن، بۇ ھۈجەيرىنىڭ ئىچىدىكى ئاقسىل ياسايدىغان ئەنزىملەر بار. شۇنى ھۈجەيرە ئۈچۈن ئەمەس، ۋىرۇس ئۈچۈن ئىشلىتىشكە باشلايدۇ. ۋە بۇلار توختىماي گېنېتىك ماددا ۋە ياكى بولمىسا ئاقسىللارنى ياساشقا باشلايدۇ. ئاقسىللارنى ياسىغاندىن كېيىن بۇلار ھۈجەيرىنى توشقۇزىدۇچۇ. ھۈجەيرە توشقاندىن كېيىن بۇ گېنېتىك ماددا ئاقسىلنىڭ ئىچەرىسىدىن قاچىلىنىدۇ. خوش. قاچىلانغاندىن كېيىن بۇ بىر ۋىرۇس ياسالدى ھازىر. يەنى بۇ 100% فۇنكسىيونىل ئىشلەيدىغان بىر ۋىرۇس. بۇ ۋىرۇس كۆپەيگەندىن كېيىن ھۈجەيرىگە پاتماي تۇرۇپ، ھۈجەيرىنى پارتلىتىپ چىقىرىدۇ. بۇ باشقا ۋىرۇسلار ئۈچۈن. خوش. ئەمدى كەلدۇق كورونا ۋىرۇسىغا. كورونا ۋىرۇسى نېمە ئۈچۈن خەتەرلىك دەيمىز؟ نېمە ئۈچۈن بۇنىڭ ۋاكسىنىسى ياكى بولمىسا دارىلىرى ياساش تەس دەيمىز؟ چۈنكى بۇ ۋىرۇسلار تەك زەنجىرلىك پوزىتىپ پولارىتېتلىك RNA پولىمېراز ئەنزىمى ئىشلىتىدۇ. بۇ بەك بىلىمسەل بىر سۆز بولدى. مەن شۇنى ئاددىي بىر تىلىمىزغا ئايلاندۇرۇپ ئاڭلىتىمەن ھازىر. مەسىلەن، مەن بايام دېدىم، بۇ باشقا ۋىرۇسلار ھۈجەيرىنىڭ ئىچىندىكى ئەنزىملەرنى ياكى بولمىسا باشقا DNA گېنېتىك ماددا كۆپەيتىدىغان ئەنزىملەرنى ئىشلىتىدۇ دېدىم. ئەمما بۇنلاردا ئۇنداق بىر ئالاھىدىلىك يوق. بۇنلار ئۆزىنىڭكى ئەنزىملىرىنى ۋە ئۆزىنىڭ گېنېتىك ماددىسىنى كۆپەيتىش ئۈچۈن لازىم بولغان نەرسىلەرنى ئىشلىتىدۇ. مەسىلەن، بۇنلاردا پارېنتال بىر RNA دەيمىز. بىر ئاقسىل ياكى بولمىسا بىر ئەنزىمنىڭكى ياسىلىشى ئۈچۈن چوقۇم ۋە چوقۇم خەۋەرچى مىكرو RNA، خەۋەرچى RNAغا ئېھتىياجى بار. خەۋەرچى RNA سەن ماۋۇ ئاقسىلنى ياسا دەپ ھۈجەيرىگە خەۋەر بېرىدۇ. خوش. بۇ كورونا ۋىرۇس دېسە، كورونا ۋىرۇسنىڭ گېنېتىك ماددىسى بارغۇ. گېنېتىك ماددىسىنىڭ ئۆزى خەۋەرچى RNAلىق ۋەزىپىسىنى ئۆتەيدۇ. بۇرۇن ھۈجەيرىنىڭ ئىچەرىسىدىكى باشقا ۋىرۇسلار ھۈجەيرىنىڭ ئىچەرىسىدىكى ئەنزىملەرنى ئىشلەتكەن بولسا، كورونا ۋىرۇسى ئۇنداق قىلمايدۇ. ئۆزىدە بولغان RNAنى بىۋاسىتە خەۋەرچى RNAغا ئايلاندۇرۇپ تۇرۇپ ئىشلىتەلەيدۇ. ۋە بۇ جەرياندا بۇ نۇرغۇن ئاقسىللاردىن ئولۇشقان، مەيدانغا كەلگەن پولىپروتېين دەيمىز بۇنى. پولىپروتېينلار مەيدانغا كېلىدۇ ۋە بۇلار پارچىلىنىپ تۇرۇپ، ھەم كاپسۇلنى كۆپەيتىدۇ، ھەم ۋىرۇسنىڭ گېنېتىك ماددىسىنى كۆپەيتىدۇ. يەنە بىر مەسىلە، بۇ ۋىرۇسنى تېخىمۇ خەتەرلىك قىلغان بىر مەسىلە شۇ، ۋىرۇسلار كۆپىيىدىغۇ. كۆپەيگەن چاغدا، مەسىلەن، شۇ خىل شەكىلدە بىر ئۆرنەك بېرەي. مەن، مەسىلەن، سىز زۇكام بولۇپ قالغان بولسىڭىز، زۇكام ۋىرۇسى بىلەن يۇقۇملانغان بولسىڭىز، يەنى نورمال، يەنى بۇ بىر قانچە ھەپتىدە ساقىيىپ كېتىدىغان بىر زۇكام ۋىرۇسى ۋە كورونا ۋىرۇسى، يەنى ئىككىسى بىرلا ۋاقىتتا يۇقۇملانغان بولسىڭىز ۋە ئىككىسى ئاينى ھۈجەيرىگە ھۇجۇم قىلغان بولسا، بۇ گېنېتىك ماددا ۋىرۇسنىڭ كاپسۇلىغا قاچىلانغان چاغدا، بەلكى زۇكام ۋىرۇسىدىن بىر پارچىنى ئېلىپ، ئۆزى بىلەن بىللە ئېلىپ كېتىشى مۇمكىن. بۇ خىل شەكىلدە ۋىرۇس ناھايىتى تېز بىر شەكىلدە شەكىل دېيىشتۈرىدۇ. مەسىلەن، بىر ئاي بۇرۇنقى كورونا ۋىرۇسى بىلەن، مەسىلەن، بىر ئاي كېيىنكى كورونا ۋىرۇسى بەلكى ئوخشىماسلىقى مۇمكىن. چۈنكى ئوردا ئىككى ۋىرۇسنىڭكى يۇقۇملىنىشى مەسىلىسى بار ۋە ئۇ ۋىرۇسلار قاچىلانغان چاغدا باشقا بىر ۋىرۇستىن ياكى بولمىسا ھۈجەيرە ئىچەرىسىدىكى خالىغان بىر RNAدىن باشقا بىر پارچىنى ئېلىپ، ئۆزىگە قېتىۋالالايدۇ. بۇ پارچىلارنىڭ ئۆزىگە قېتىۋېلىشى ۋىرۇسلارغا نۇرغۇن ئۆزەللىكلەر، ئالاھىدىلىكلەر ئەكېلىدۇ. بۇلارنىڭ بىرسى، مەسىلەن، ئىسسىققا چىدامچانلىقى. ئەگەر ئىسسىققا چىدامچان بولسا، ۋىرۇسلار تروپىك بۆلگىلەردە، ئىسسىق بۆلگىلەردە تېخىمۇ ئۇزۇن بىر ۋاقىت ھاياتتا قالالايدۇ. ئەگەر سوغۇققا چىدامچانلىق، يەنى بۇ باشقا بىر يەردىن ئۆزىگە ئالغان مىكرو RNA پارچىسى ئەگەر سوغۇققا چىداملىق بىر ئەنزىم ياكى بولمىسا بىر ئاقسىل ياسايدىغان بولسا، بۇلار سوغۇق يەرلەردىمۇ ھايات قالالايدۇ. مەسىلەن، رۇسىيە دەيمىز ياكى بولمىسا قۇتۇپلارغا يېقىن يەرلەردە ھايات قالالايدۇ. مەسىلەن، باشقا ئالاھىدىلىك، مەسىلەن، ئۆزىنى ۋاكسىنا ئىشلىتىپ تۇرۇپ، بۇ ئىممۇنىتېت سىستېمىمىزنى قوزغايمىزغۇ. ئۇ ئىممۇنىتېت سىستېمىسىغا قارشى تۇرالايدىغان ئىقتىدارلار. ياكى بولمىسا، مەسىلەن، بەلكى بىر ئاي بۇرۇنقى ۋىرۇس ئەگەر، مەسىلەن، بىر ئاي بەك قىسقا زامان بولدى، مەسىلەن، 6 ئاي دەيلى. 6 ئاي بۇرۇنقى ۋىرۇس، مەسىلەن، پەقەت ۋە پەقەت بىر قانچە جانلىق بىلەن يۇقۇملانغان بولسا، بەلكى 6 ئايدىن كېيىنكى بۇ ۋىرۇس ئۆزگەرگەندىن كېيىن، بەلكى قويلارنى، كالىلارنى، باشقا چارۋىچىلىق جانلارنى بىلەن يۇقۇملاندۇرۇش ئېھتىماللىقى بار. شۇڭا كورونا ۋىرۇسنىڭكى ئەڭ خەتەرلىك قىلغان تەرىپىمۇ مۇشۇ. خوش. دېمەك، يەنە بۇ، يەنە ھەر ئىنساندىن بىر ئىنساندىكى ۋىرۇس بىلەن يەنە بىر ئىنساندىكى ۋىرۇسنى ئەگەر تەكشۈرسە ئوخشىمايدىغان چىقىشى مۇمكىنكەندە، ھەممىسى ئەگەردە كورونا ۋىرۇسىغا يۇقۇملانغان بولسىمۇ، ئەلۋەتتە. سىز دېگەندەك باشقا ھۈجەيرىدىن ئېلىشى مۇمكىن دېدىڭىز. مەسىلەن، شۇ خىل شەكىلدە ئاڭلىتاي. ئەگەر، يەنى نورمال ئەھۋالدا 80%، 90%، يەنى ئوخشاش چىقىشى مۇمكىن. ئەمما، مەسىلەن، بۇ ھەر ئىنساندا بولمايدۇ. مەسىلەن، بىر ئىنساندا بۇ ۋىرۇس ئاينى شەكىلدە كىرىپ، ئۇنى يۇقۇملاندۇرۇپ، يەنە شۇ شەكىلدە ھۈجەيرىنى پارتلىتىپ چىققان بولسا، خوش. مەسىلەن، باشقا بىر ئىنساندا بۇ بەلكى باشقا بىر ۋىرۇس بىلەن بىرلىشىپ تۇرۇپ ياكى بولمىسا ھۈجەيرە ئىچەرىسىدىكى باشقا بىر RNAدىن بىر پارچىنى ئېلىپ ئۆزىگە قېتىۋېلىش ئارقىلىق بۇ ۋىرۇس ئۆزگىرەلەيدۇ. يەنى بۇ ئەھۋالنى، بۇ بىر ئېھتىماللىق. خوش. يەنى بۇ خىل ئەھۋال بولۇشىمۇ مۇمكىن ياكى بولمىسا بۇنداق ئەھۋال بولماسلىقىمۇ مۇمكىن. بۇ خىل شەكىلدە. دېگىنىڭىزدەك مۇشۇ ئىلمىي ئاتالغۇلاردىن بىراز يىراقراق تۇرۇپ، خەلقىمىز چۈشىنىدىغان شەكىلدە، مەن ئامال بار، ئەڭ ئاساس، ئەڭ ئاددىي شەكىلدە چۈشەندۈرۈشنى لايىق تاپتىم. ھە، ئەمدى بۇ پەنتىراتسىيون ۋە يالىڭاچلانما باسقۇچلىرى دېگەن بىر نېمە باركەن؟ ئەلۋەتتە، بۇ پەنتىراتسىيون ۋە يالىڭاچلانما باسقۇچى. بۇ ئىككى باسقۇچ، ئەگەر ۋىرۇس بۇ ئىككى باسقۇچتىن ئۆتۈپ كەتسە، بىر ئىنسان يۇقۇملانغان بولىدۇ. ئەگەر بۇ ئىككى باسقۇچتىن ئۆتەلمىسە، بۇ ئىنسان يۇقۇملانمىغان بولىدۇ. ئىنسان بەدىنىگە كىرىپ بولۇپمۇ؟ ئەلۋەتتە. ياكى كىرمەي تۇرۇپمۇ؟ ئىنسان بەدىنىگە كىرىپ بولغاندىن كېيىن. كىرىپ بولغاندىن كېيىن ئىككى باسقۇچتىن ئۆتۈپ كەتسە، ئىنسان ئۆتۈپ كەتسە يۇقۇملىنىدۇ. مەسىلەن، بىر ۋىرۇس بىلەن يۇقۇملانغان بىر كىشى ھەمەن يۇقۇملانغانلىقىنى ئاڭلىدى. مەسىلەن، بۇ خىتايلاردا كۆرۈۋاتىمىز ھازىر، كېلىپلا تۈكۈرۈپ قويىدۇ، مەسىلەن. يۆتىلەپ قويىدۇ. بۇ يەرگە تۈكۈرۈكلىرىنى لىفىتلارنىڭ نېمىسى ئەلۋەتتە. ئەگەر مۇشۇنداق بىر ئەھۋال ياشىغان چاغدا سىز، مەسىلەن، باشقا بىر ئىنسان ياكى بولمىسا باشقا بىر قېرىندىشىمىز مۇشۇنداق بىر ئەھۋال بولغان چاغدا قىلىدىغان ئەڭ مۇھىم ئىشى نېمە دېگەن چاغدا، بۇنى سىر تۇتماسلىق. بىۋاسىتە، ئەلۋەتتە، سىر تۇتمىغان چاغدا تېخىمۇ جىق ئىنسانغا يۇقۇملاندۇرالايدۇ. بىۋاسىتە دوختۇرخانىغا بېرىپ، ئۆزىنىڭكى مەسىلىسىنى ئاڭلاتقان چاغدا بۇنى، ئانتىۋىرال سېرۇملار بار، ئانتىۋىرال ئوكۇللار. ئۇلار بىلەن ھۈجەيرىنىڭ بۇ قان يولى ياكى بولمىسا بەدەندىكى باشقا سىستېمىلارنىڭكى ئۆزگىرىشى بىلەن بۇ ۋىرۇسلارنى بۇ پەنتىراتسىيون ياكى بولمىسا يالىڭاچلانما باسقۇچىدىن قۇتقۇزالايدۇ. بۇ خىل ئەھۋالدا، مەسىلەن، بۇ ھازىر 14 كۈنلۈك باسقۇچ دەپ تەكشۈرىمىز دەپ، مەسىلەن، خىتايدىن كەلگەن ياكىلارنى ئايرىم نېمىگە ئېلىپ تەكشۈرۈۋاتىدىغۇ. ئەلۋەتتە. بۇ مۇشۇ باسقۇچتىكى ئىنسانلارمۇ ئەمدى؟ ئەۋەت، ئەگەر مۇشۇ 14 كۈن باسقۇچ ئىچەرىسىندە، يەنى بىر خەتەرلىك بىر ئەھۋال بولغان بولسا، ئاشكارىلىنىدۇ. يەنى ئاشكارىلانماي تۇرۇپ، مەسىلەن، سىز شۈبھە ھېس قىلدىڭىز يۇقۇملىنىپ قالغانلىقىڭىزنى، ياكى بولمىسا بىر خىتاي كېلىپ سىزگە ئۆتۈلۈپ قويۇپ قېچىپ كەتتى، مەسىلەن. بۇ خىل ئەھۋاللار ئاستىدا، يەنى جىددىي بىر شەكىلدە دوختۇرخانىغا بېرىپ، ئەگەر ئانتىۋىرال سېرۇملار ئۇرغۇزسىڭىز، ئەگەر بۇ ۋىرۇسنى مۆتىدىل ھالغا كېلەلەيسىز ۋە بۇ پەنتىراتسىيون ياكى بولمىسا سويۇنما قىسمىدىن ئۆتمەي تۇرۇپ، ۋىرۇس ھۈجەيرىنىڭ تېشىدا قالىدۇ ۋە سىز، ۋىرۇس بەدىنىڭىزنىڭ ئىچىگە كىرگەن بولسىمۇ، يۇقۇملانمايسىز. ئۇ ۋىرۇسنى ئۆلتۈرۈۋەتكەن بولىسىز. ئەلۋەتتە، بۇ ۋاقىتتا ئۆزىڭىزنى قۇتقۇزالايسىز، يەنى. خوش. بۇ 14 كۈنلۈك يوشۇرۇن باسقۇچمۇ شۇ شەكىلدە بولىدۇ. 14 كۈنگىچە. ئەمما لېكىن بۇ ۋىرۇسنى بىز ئۆتكەن سائەتتىمۇ دېدۇق. ئاشۇ يوشۇرۇن باسقۇچتىكى ئىنسانمۇ ئەگەردە بەدىنىگە كىرىپ كەتكەن بولسا، بۇمۇ شۇ ۋۇخەن ۋىرۇسىنىڭ ئالاھىدىلىكى. ئۇ ئادەم 14 كۈندىن كېيىن رەسمىي ئاشكارا بولدى ئەمدى. ئەلۋەتتە. نېمىسى. ئاشۇ باسقۇچتا تۇرۇپ باشقىلارنى يۇقۇملاندۇرالايدۇ. ئەلۋەتتە، مەن بۇنى سىزگە شۇ شەكىلدە ئاڭلىتاي. بۇ 14 كۈن بولماي تۇرۇپ، يەنى بىر ۋىرۇس بىلەن يۇقۇملانغان ئىنسان باشقا بىرسىنى يۇقۇملاندۇرالايدۇ. بۇ نەرسە بولىدۇ دېگەن چاغدا، بۇ 14 كۈن قانداق چىقتى؟ مەسىلەن، قانداق بولا بىز بۇ 14 كۈننى دېدۇق؟ بۇ 14 كۈن بەدىنىمىزدىكى ئىممۇنىتېت سىستېمىنىڭكى ۋىرۇسقا قارشى جاۋاب بېرىپ، بىر ئانتىكور ياسىشى ياكى بولمىسا ۋىرۇسقا قارشى بىر ئۇرۇش باشلىشى. جەڭ قىلىۋاتقان ۋاقتى. بەدىنىمىزدە جەڭ بولۇۋاتقان ۋاقتى. ۋىرۇسنىڭكى بايقىلىپ ئۇرۇش باشلاۋاتقان ۋاقتى 14 كۈن، 14 كۈندىن كېيىن بولىدۇ. مەسىلەن، قىزىتما دەيمىز، 14 كۈن ئىچىدە بولامدۇ ياكى كېيىنمۇ؟ ياق، 14 كۈندىن كېيىن. مەسىلەن، بەزى 14 كۈن ئىچىدە نېمە ئىش قىلىدۇ ئۇنداق بولسا بۇ ۋىرۇس؟ بۇ ۋىرۇس، مەسىلەن، بىر ھۈجەيرىنىڭ ئىچىگە كىرىپ كەتتىغۇ. بۇ ۋىرۇس كۆپىيىدۇ، مەسىلەن. كۆپەيگەن چاغدا بۇ ئىممۇن سىستېمىلىرى باشتا كۆرەلمەيدۇ بۇ ۋىرۇسنى. چۈنكى ھۈجەيرىنىڭ ئىچىندە. ئىممۇن سىستېمىلىرى قانلارنى ئايلىنىدۇ، مەسىلەن، پۈتۈن، ھۈجەيرىنىڭ ئىچىدە دېگەن ۋاقتىمىزدا، مەسىلەن، قايسى ھۈجەيرىمىزدە، مەسىلەن؟ بۇ ئۆپكىمىزدىكى ئالۋېئول ھۈجەيرىلىرىمىز، بۇ ئۆپكىمىزنىڭكى ھاۋا ئالماشقان يەردىكى، تام ئاشۇ ھاۋا كىرگەن يەردىكى، مەسىلەن، ھاۋا ئودىلىرى بولىدۇ، ھاۋا ئۆيلىرى. شۇ يەردىكى شۇ ھۈجەيرىلەرنى يۇقۇملاندۇرىدۇ، مەسىلەن. بۇ خىل ئەھۋال مەسىلەن، يۈرەك كالىپ يەتمەسلىكى دەيدىكەن، مەسىلەن، يۈرەكنىڭكى نېمىسى، مۇشۇ كورونا ۋىرۇسنىڭ بۇ، بەدەننىڭ ھەر خىل يېرىگە يۇقىدىكەنغۇ؟ ھەر خىل يەرگە يۇقىدۇ. بۇ شۇ خىل شەكىلدە بولىدۇ. مەسىلەن، ئۆپكىڭىز يۇقۇملانغان چاغدا، ئۆپكىڭىزدىكى نۇرغۇنلىغان ئالۋېئول ھۈجەيرىلىرى ئۆلدى، مەسىلەن، پارچىلىنىپ كەتتى. چۈنكى ۋىرۇس ھۈجەيرىدىن چىققاندىن كېيىن ۋىرۇسنى، ھۈجەيرىنى پارچىلاپ تۇرۇپ چىقىدىغۇ. پارچىلاپ كەتتى. ئالۋېئول ھۈجەيرىلىرىنىڭكى ئاساسلىق ۋەزىپىسى نېمە دېگەن چاغدا، ئۆپكىدىن كەلگەن ئوكسىگېننى ئېلىپ، قانغا بېرىدۇ. قاندىن كەلگەن كاربون 4 ئوكسىگېننى ئېلىپ، ئۆپكىگە بېرىدۇ. بۇ نەپەس ئېلىپ، نەپەس بېرىشىمىزنىڭكى سەۋەبى مۇشۇ. يەنى بۇ ئارقىلىق قاننى توختىماي تۇرۇپ ئوكسىگېن بىلەن تەمىنلەيدۇ. ۋە ئىشلىتىپ بولغان كاربون 4 ئوكسىدنى ئېلىپ، بەدىنىمىزنىڭ تېشىغا ئاتىدۇ. ئەگەر بۇ ھۈجەيرىلەر ۋەيران بولسا، مەسىلەن، ئوكسىگېن ئالالماسلىق سەۋەبتىن قانغا بېسىم كېلىدۇ. چۈنكى ئۆپكىگە بارماي تۇرۇپ، باشتا قان قەلب، يۈرەكتە توپلىنىدۇ. توپلانغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن پاكىزلىنىش ئۈچۈن، يەنى كاربون 4 ئوكسىدنى بىراقىپ، كاربون 4 ئوكسىدنى قويۇپ بېرىپ، ئوكسىگېن ئېلىش ئۈچۈن بۇ يۈرەكتىن ئۆپكىگە كېلىدۇ. خوش. بۇ خىل ئەھۋال ئاستىدا، ئەگەر ئۆپكە ئىشى بۇزۇلغان ئەھۋال ئاستىدا، بۇ قەلبكە ناھايىتى چوڭ بىر بېسىم كېلىدۇ. ۋە بۇ خىل ئەھۋال ئاستىدا، مەسىلەن، قەلب تىقىنىش دەيمىز، مەسىلەن، يۈرەك تىقىنىشى. ئۇنداق بولسا ھەممىسى ئۆپكىدىن باشلاپ باشلىنىدۇ دېگەن گەپمۇ؟ ئەلۋەتتە. يەنى ئەسلىدە ئۆپكىنى قويۇپ تۇرۇپ، يۈرەككە بىۋاسىتە ھۇجۇم قىلمايدۇ يەنى. ياق. ئەسلىدە ئۈست نەپەس يولىدىن يۇقىدۇ بۇ. بۇرۇن ياكى بولمىسا مۇشۇ بۇرۇن ئەتراپىدىكى يەرلەردىن يۇقۇپ كېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۆپكىمىزگە بارىدۇ. ئەسلىدە ئۈست نەپەس يولىدىن يۇقۇملاندۇرىدۇ، كېيىن تۆۋەن نەپەس يولىمىزغا ئۆتىدۇ بۇ ۋىرۇس. شۇ خىل شەكىلدە بولىدۇ. مەسىلەن، ھازىر، مەسىلەن، سىز بىر ۋىرۇس يۇقۇملاندىڭىز، ئاللا ساقلىسۇن. ماڭا قاراپ، ئىككىمىزنىڭ مۇساپىسى مۇشۇنچىكى يەردە. چۈش كۆردىڭىز. مەسىلەن، مەن كۆرەلمەيمەنغۇ بۇ يەردە ئەمدى. بۇ مېنى يۇقتۇرۇش ئېھتىمالى بارمۇ؟ مۇشۇ ئارىلىقىمىزمۇ ياكى سىز يۇقۇملانغان بولسىڭىز، بىز كۆرۈشسەك ئاندىن يۇقامدۇ ياكى سىز چۈش كۆرۈپ قويغان بولسىڭىز، ماڭا يۇقۇش ئېھتىمالى بارمۇ؟ چۈش كۆرۈپ قويغان بولسام، يۇقۇش ئېھتىماللىقى بار. مەن بۇنى قانچىنچى دوكلات ئىكەنلىكىنى ئېنىق خاتىرىلىيەلمىدىم، ئەمما بۇ دۇنيا ساغلىق ئۆرگۈتىنىڭ بىر راپورتىنى، سەھىيە تەشكىلاتى، ھە. دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ بىر دوكلاتىنى ئوقۇغىنىمدا، ئەگەر كورونا ۋىرۇس بىلەن يۇقۇملانغۇچى، يەنى بۇ ئىسمىنى ئۆزگەرتتىغۇ. ھە، ھە، كېيىن. كوۋىد 19 دەپ. ئۇنى كېيىنكى مەزمۇنلاردا كېلىمەن. ئەگەر كوۋىد 19 ۋىرۇس بىلەن يۇقۇملانغۇچى بىر چۈش كۆرگەن چاغدا 1.8 مېتىر. 1 مېتىر 1 مېتىر 80 سانتىم ئۇزۇنلۇققا ۋىرۇسنى ئاتالايدىكەن. ۋە ھەر بىر قېتىم چۈش كۆرۈشتە ياكى بولمىسا ھەر بىر قېتىم يۆتىلەشتە نەچچە ئون مىڭلىغان ۋىرۇس پارچىلىرى ئەتراپىمىزغا چاچلايدۇ دېگەن گەپ. ئوف، يا رەببىم يا. ئەلۋەتتە. خوش، ئۇنداق بولسا، دېمەك، بۇنى پېنېتراتسىيون ۋە يالىڭاچلاردىن باسقۇچ ئەلۋەتتە، ئەلۋەتتە. ئەمدى بۇ تۈگىگەن بولسا، رېنا ۋىرۇسلىرىنىڭ ئۆزىنى كۆپەيتىشى. بۇنى بىراز سۆزلەپ بولدىڭىزغۇ دەيمەن. بۇنى بىراز سۆزلىدىم. ئەگەر خالىسىڭىز تېخىمۇ بۆلە ئاچىقلاپ تۇرۇپ ئاچايلى. رېنا دېگەن نېمىدىنكى، دېئېنئا بىلەن بىردىنبىر پەرقى؟ بۇ دېئېنئادا تىمىن مولېكۇلى بار. رېنادا ئۇراتسىل مولېكۇلى بار. قالغان يەرلەرنىڭ ھەممىسى ئوخشاش ۋە دېئېنئا بۇ ئىككى زەنجىرنىڭكى بىر-بىرى بىلەن زىت كېتىشى بىلەن ئاخباراتلاردا رەسىمدە چىقىۋاتقان خۇددى شوتىدەك ئىككى تەرەپتە، ئوتتۇرىدا زەنجىرلەر بار. بۇلار مەسىلەن، بىز خەت يازغان چاغدا باشلىغان يەردىن تارتىپ بىتكەن، تۈگىگەن يەرگىچە دەپ ئۇقالايمىزغۇ. بۇنلاردىمۇ ئورىدىكى رىبوز مولېكۇلىنىڭكى ئۈچىنچى ۋە ياكى بەشىنچى كاربونغا باغ قۇرۇشى بىلەن بۇ دېئېنئانىڭكى نەدىن باشلاپ نەدە تۈگىگەنلىكىنى ئۇقالايمىز. مەسىلەن، ئەگەر دېئېنئا مولېكۇلىنى شۇ شەكىلدە ئاچقان بولساق، بۇنىڭ ئۈست قىسمى، مەسىلەن، ئۈچتىن باشلىنىپ بەشتە تۈگەيدۇ. خوش. ئۈچتىن باشلىنىپ بەشتە تۈگەيدۇ ۋە ئۇنىڭكى تام ئەكسى بولغان قىسمى بەشتىن باشلىنىپ ئۈچكە تۈگەيدۇ. يەنى ئەگەر بىر دېئېنئا مولېكۇلى شۇ شەكىلدە ماڭغان بولسا، ئۇنىڭ تام قارشى تەرىپىدە تۇرغان زەنجىر شۇ شەكىلدە كېلىدۇ. ھە. بۇلار ئىككى زەنجىرلىك. قارىمۇ قارشى. ئەلۋەتتە، ئىككى زەنجىرلىك. ئەمما رېئېنئا قارايدىغان بولساق، بۇ بىر زەنجىرلىك. ۋە دېئېنئا قارايدىغان چاغدا بۇ رېئېنئا مولېكۇلى مۇقىم ئەمەس. دېمەك، بۇنىڭغا قارىتا دورا ياساشمۇ تەس دېگەن گەپ يەنى. ئەلۋەتتە، چۈنكى مۇقىم بولمىغاندىن كېيىن. مۇقىم بولمىغاندىن كېيىن بۇ ھەر ۋاقىتتا ئۆزىنى ئۆزگەرتىشى مۇمكىن. يەنى سىز ئەگەر، يەنى شۇنى، شۇ ئىشلارنى كۆزدە تۇتۇپ تۇرۇپ بىر ۋىرۇس ۋاكسىنا ياكى بولمىسا بىر دورا ياسىسىڭىز بولىدۇ. ئەگەر سىز ئۇلارنى كۆزدە تۇتالمىدىڭىز، مەسىلەن، ياكى بولمىسا ئۇلارنى تولۇق ئۇقالمىدىڭىز قانداق بولىدىغانلىقىنى. ئەگەر بۇ خىل ئەھۋال ئاستىدا ۋاكسىنا ياسىسىڭىز ياكى بولمىسا دورا ياسىغان بولسىڭىز، بۇلار بەك ئۇزۇن زامان ئۈنۈم بەرمەيدۇ، مەسىلەن. چۈنكى ۋىرۇسلار ئۆزىنى ئۆزگەرتكەندىن كېيىن، بۇلارنىڭكى شەكلىمۇ ئۆزگىرەيدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا سىزنىڭ ياسىغان ۋىرۇس ياكى بولمىسا دورىڭىز ئىشقا يارىمايدىغان بولۇپ قالىدۇ. توغرا. ئەمما ۋىرۇسلارنىڭ يۇقۇملىنىش يوللىرىنىڭكى بۇ چۈش كۆرۈش، تۇتۇش، ئۇنىڭدىن باشقا يەنە قانداق يوللىرى بار، مەسىلەن؟ بۇنى بىر قانچە خىل شەكىلدە ئايرىدۇق. تېرە يولى، نەپەس يولى، ھەزىم يولى، ئۇروگېنىتال يول ۋە ۋېرتىكال يۇقۇملىنىش دەيمىز. خوش. تېرە يولى، تېرىدە قېلىن كېراتىنلىق ياپىلىرىمىز بار، توقۇلمىلىرىمىز ۋە تېرە ئۈچ قاتلامدىن مەيدانغا كېلىدۇ. يەنى چوڭ شەكىلدە بۇنى چوڭ تۈزۈمدە ئېپىدېرمىس ياكى بولمىسا دېرمىس دەپ ئىككى بۆلەككە ئايرىمىز. ئېپىدېرمىس چوڭ ئۈچ خىل شەكىلدە مەيدانغا كېلىدۇ. بۇلارنىڭكى ئەڭ تېگىدە سىلىندرىك شەكىلدە بىر ھۈجرىلىرىمىز بار. ھۈجرە قاتلىمى بۇ توقۇلمىدا. ئۇنىڭ ئۈست قىسمىدا كۈپ شەكلىندە ھۈجرە توقۇلمىلىرىمىز بار. يەنى بىر قانچە قاتلىق بۇلار. ئەڭ ئۈست قىسمىدا تېخىمۇ جىق قاتلىق بۇ ئېزىلمىش ھۈجرە شەكىللىرىمىز بار. بۇ ئېزىلمىش ھۈجرە شەكىللىرىمىزنىڭكى ئەڭ ئۈست قىسمى بىر جانلىق ئالاھىدىلىك كۆرسەتمەيدۇ. مەسىلەن، مەن باياتىن سۆزلەپ ئۆتتۈم، ۋىرۇسلارنىڭكى ياشىشى ئۈچۈن چوقۇم بىر جانلىق ماددا ئېھتىياجى، جانلىق بىر ھۈجەيرىگە ئېھتىياجى بار دېدىمغۇ؟ خوش، خوش. بۇ تېرىمىزنىڭ ئەڭ ئۈست قىسمى جانلىق ئالاھىدىلىك كۆرسەتمىگەنلىكى ئۈچۈن، بۇ ۋىرۇسلار، مەسىلەن، تېرىمىزنىڭ ئۈست قىسمىدا ياشىيالمايدۇ. ئەمما ياشىيالايدىغان يەردە، مەسىلەن، تىرناقلىرىمىز يۇقۇملىنابىلىر. بۇلار مانتارلار، فۇڭگۇسلار دەيمىز. بۇلار بىلەن يۇقۇملىنابىلىر. ياكى بولمىسا چاچلىرىمىز، مەسىلەن، چاچنىڭكى يىلتىزلىرى، بۇلار يۇقۇملىنابىلىر. ئەمما ئۆزىمىزنىڭكى تېرىسى ھېچبىر زەخمىگە ئۇچرىمىغان چاغدا ھېچقانداق بىر مىكروئورگانىزملار ياكى بولمىسا پارازىتلاردىن يۇقۇملىنىش ئىمكانسىز بولىدۇ. ئەگەر بىر كېسىلگەن ياكى بولمىسا بىر يارا ئېچىلغان بولسا تېرىمىزدە، بۇ خىل ئەھۋال ئاستىدا شۇ كېسىلگەن يەردىن بەدىنىمىزنىڭ ئىچەرىسىگە كىرەلەيدۇ. بىز بۇنى تېرە يولى بىلەن يۇقۇملىنىش دەيمىز. نەپەس يولى بىلەن يۇقۇملىنىش، مەن باياتىن سۆزلەپ ئۆتتۈم. ھەر 24 سائەت ئىچەرىسىندە ۋىرۇس، باكتېرىيەلەر ياكى بولمىسا فۇڭگۇسلار بولۇپ، بىز توپلامدا 10 مىڭدىن جىق مىكروئورگانىزمنى ئىچىمىزگە ئالىمىز. بۇ بەدەنگە كىرىدۇ. بۇ مىكروئورگانىزملار، مەسىلەن، كىشىدىن كىشىگە نەپەس ئېلىش ياكى بولمىسا نەپەس بېرىش يولى بىلەن يۇقۇملىنىدۇ. مەسىلەن، بىر كىشىنىڭكى نەپەس بەرگەن ھاۋاسىنى سىز نەپەس ئېلىش شەكلىدە بەدىنىڭىزگە ئالغان بولسىڭىز، خوش. سىزنىڭمۇ شۇ مىكروئورگانىزما ياكى بولمىسا ۋىرۇستىن يۇقۇملىنىش ئېھتىمالىڭىز بولىدۇ. ئەمما بۇ مىكروئورگانىزملارنىڭ كۆپىنچىسى بۇرۇن ۋە ئۈستى نەپەس يولىدىكى مۇكوز قاتلاملىرى. يەنى مۇكوز ھەرىكىتى بىلەن ۋەيران قىلىنىدۇ. مۇكوز بىر شىلىمشىق ماددا ياسايدۇ. ۋە بۇ شىلىمشىق ماددا مۇكوز قىسىملىرىنىڭ ئۈستىدە بولىدۇ. مەسىلەن، ۋىرۇسلار، باكتېرىيەلەر بۇ شىلىمشىق ماددىنىڭ ئۈستىگە چاپلىشىپ قالغاندىن كېيىن، بۇلار نە بىر ھۈجرىگە كىرەلەيدۇ، نەكى بولمىسا تېخىمۇ ئۆپكىمىزگە بېرىشى مۇمكىن بولمايدۇ. بۇ مۇكوز ھەرىكىتىدىن كېيىن بۇ فاگوسىتوز دەيمىز. فاگوسىتوز دېگىنىمىز بىر چوڭ ھۈجرىنىڭكى، غايەت زور بىر ھۈجرىنىڭكى ۋىرۇس ياكى بولمىسا باكتېرىيەلەرنى ئىچىگە ئالغاندىن كېيىن ئۇنى پارامپارچە قىلىشى. بۇ يۇقۇملىنىشقا ئوخشىمايدۇ. بۇندا ھۈجرە ئۇنىڭ بىر پارازىت ئىكەنلىكىنى ئۇققانلىقى ئۈچۈن بۇنى دىرېكت ھۈجرە پەردىسىنىڭ ئىچىگە ئالىدۇ. خوش. ئۇنىڭدىن كېيىن خىمىيەلىك، زەھەرلىك ماددىنى ۋىرۇسقا ئېتىپ تۇرۇپ، ۋىرۇسنى پارچىلىيالايدۇ. يەنى بۇ شەكىلدە نەپەس يولىمىزدا، نەپەس يولىمىزدىكى مىكرو ئورگانىزملار دېمەك، يۇقۇملىنىش يوللىرى نەپەس يولى. ئەلۋەتتە، تېرە يولى، تېرە. ھەزىم يولى، ھەزىم يولى. ئۇرۇگېنىتال يول. ئۇنى ئاڭلىتىمەن مەن سىزگە قايسى مەنا كەلگەنلىكىنى. ۋېرتىكال يۇقۇملىنىش. خوش. ئۇنداق بولسا مۇشۇ ئىككى خىل ئاخىرىدىكى قالغىنى چۈشىنىشلىك بولدى. مۇشۇ ۋېرتىكال بىلەن ئۇرۇ دېگەن ئۇ كېيىن كېلىدىغان گەپمۇ ياكى؟ ھازىر ئاڭلىتىۋېتىمىز. ھازىر ئاڭلىتىۋېتەي خالىسىڭىز. ھەزىم يولى دېگىنىمىز، مەسىلەن، ھەزىم يولىدا نورمالدا ۋىرۇس ياكى بولمىسا باكتېرىيەنىڭكى يۇقۇملىنىشى ئىمكانسىز بىر شەكىلدە. چۈنكى ئاشقازان كىسلاتا تارىمىز بار. تۆۋەن pH قىممىتى. چۈنكى چوق كىسلاتالىق بىر سۇيۇقلۇق بار ئاشقازىنىمىزدا. باكتېرىيە كەلسۇن، ۋىرۇس كەلسۇن، مانتارلار كەلسۇن، قانداق بىر مىكرو ئورگانىزم كەلسە، ئۇنداق بولسا شۇ خىتاينىڭ شۇ شەپەرەڭنى يېگەنلىكى، شۇ شەپەرەڭنىڭ شورپىسىنى ئىچكەنلىكى سەۋەبىدىن يۇققانلىقى ئېنىق ياكى كۈچلۈك ئېھتىماللىققا ئىگە دېگىنىمىزدە، ئۇنىڭ ئاشقازىنىنى بىر تەرەپ قىلالمىدىمۇ يەنە؟ مەن بۇنى نۆلىنچى نومۇرلۇق كېسەلدىن باشلاشنى لايىق تاپتىم. نۆلىنچى نومۇرلۇق كېسەل دېگىنىمىز تۇنجى قېتىم بىر ۋىرۇسنى بىر ھايۋاندىن ياكى بولمىسا باشقا بىر جانلىقتىن ئالغان بولسا، بۇنى نۆلىنچى نومۇرلۇق كېسەل دەيمىز. يەنى تۇنجى يۇقۇملانغۇچى. تۇنجى بىر كىشىگە يۇقۇملانغاندىن كېيىن، ئۇ باشقا ئىنسانلارغا يۇقۇملاندۇرىدۇ، مەسىلەن. ھە، شۇ بىر ئىنساندىن قالغان ئىنسانغا تارايدۇ. ئەلۋەتتە. مەسىلەن، بۇنى شۇ شەكىلدە چۈشەنسەك بولىدۇ. چۈنكى مۇشۇ يۇتاق قىسمىمىزدا، مەسىلەن، بىر ھەزىم قىلىش يولى بارغۇ، مۇشۇ قىسىملاردا. بۇ قىسىملاردا، مەسىلەن، ئەگەر شەپەرەڭ شورپىسى ئىچكەن بولسا، ئۇ ۋىرۇس بولغان شەپەرەڭ شورپىسى. ھە، بۇ قىسىمدىن ئۆتكەن چاغدا ئادەم، يەنى يۆتەلگۈسى كېلىپ يۆتەلگەن بولغان بولسا، بۇ ئۆپكىدىن چىققان ھاۋا بىلەن بۇ ۋىرۇس بىۋاسىتە ھەزىم قىلىش يولىدا نەپەس قىلىش يولىغا ئۆتكەن بولۇشى مۇمكىن. يەنى بۇ خىل ئەھۋال ئاستىدا مۇكوس ھەرىكىتى بىلەن ۋەيران قىلىش بەك مۇمكىن بولماي قالىدۇ. چۈنكى بىۋاسىتە ھەزىم قىلىپ، مۇشۇ قىسىم كەلگەن چاغدا، بۇ قىسىمدا بىر يۆتىلىش بىلەن ۋىرۇس ھەزىم قىلىش يولىدىن بىۋاسىتە ئۆپكىگە ئۆتۈپ كەتكەن بولسا، بۇ قالغان يوللارنى ئۆتمەي تۇرۇپ، يەنى بىۋاسىتە ھەزىم قىلىشتىن نەپەس ئېلىش سىستېمىسىغا ئۆتكەن بولسا، بۇ خىل ئەھۋال ئاستىدا نۆلىنچى نومۇرلۇق كېسەل يۇقۇملانغان بولىدۇ. بۇ مېنىڭكى پەرىزىم. نۆلىنچى نومۇرلۇق كېسەل يۇققاندىن كېيىن بۇ باشقىلارغا يۇقتۇرىدۇ. ۋە بۇ شەكىلدە بولىدۇ. خوش. ئاخىرىدىكى ۋىرۇتال؟ ئاخىرىدىكى ئۇرۇگېنىتال دېگىنىمىز، مەسىلەن، ئۇرۇگېنىتال يولى دېگىنىمىز، بۇ ھەر خىل ھاجەتلەر بىلەن، مەسىلەن، ھاجەتخانا ئورتاق ئىشلىتىش قاتارلىق يوللار بىلەن ۋىرۇس، باكتېرىيە يۇقۇملانغان بولىدۇ. چۈنكى ئۇ ئولتۇرغان يەردە ئولتۇرۇشمۇ يەنى؟ ئەلۋەتتە، ئولتۇرغان يەردە ئولتۇرۇش. ئۇ يەردە بەدىنىدە ئىنساننىڭ يارا بولمىسىمۇ پەرق يارا بولمىسىمۇ، بەلكى ھەزىم قىلىش يولى بىلەن ئەگەر ئۇ ۋىرۇسلار ئاتىلغان بولسا، مەسىلەن، تاشقى دۇنياغا قويۇپ بېرىلگەن بولسا، يەنى ھاجەتخانىنى باراۋەر ئىشلىتىشىڭىز ياكى بولمىسا ئۇ ۋىرۇس بولغان ئادەم بىلەن بىر يېقىن بىر مۇناسىۋەتتە بولۇشىڭىز، بۇلار سىزنى ۋىرۇس بىلەن يۇقۇملاندۇرالايدۇ. بىز بۇ يوللارغا ئۇرۇگېنىتال يوللار دەيمىز. يەنى بىر ۋىرۇس يۇقۇملانغۇچى بىلەن يېقىن بىر مۇناسىۋەتتە بولۇش ۋە ياكى بولمىسا ھاجەتخانا قاتارلىقلارنى بىللە ئىشلىتىش، ئورتاق ئىشلىتىش ئارقىلىق بۇ ۋىرۇس بىلەن يۇقۇملانغان بولىدۇ. ئەڭ ئاخىرقىسى ۋېرتىكال يۇقۇملىنىش. ۋېرتىكال يۇقۇملىنىش دېگىنىمىز ھامىلىلىك ۋاقتىدا بۇ گۆبەك باغ ھەمرىيى دەيمىز. ئانىنىڭ ھەمرىيىدىن بالىغا يۇقۇشى. بۇ ۋېرتىكال يول دەيمىز. مەسىلەن، بۇ خىل ئەھۋال ئاستىدا ئىككى خىل مەسىلە مەيدانغا كېلىدۇ. بىرسى كونجېنىتال بۇزۇقلۇق. كونجېنىتال بۇزۇقلۇق دېگىنىمىز ئېمبرىيو، يەنى بىر بوۋاقنىڭكى، ئاپىسىنىڭ قورسىقىدىكى بىر بوۋاقنىڭكى ئورگانلىرى ياكى بولمىسا توقۇلمىلىرىنىڭكى بۇزۇلۇشى. ئىككىنچى خىل شەكىل بولسا ئۆلۈك تۇغۇپ قېلىش. بۇ ۋېرتىكال يوللار بىلەن يۇقۇملىنىشنىڭكى ئىككى نەتىجىسى بار. بۇلار ئىشتە كونجېنىتال بۇزۇقلۇق ياكى بولمىسا ئۆلۈك تۇغۇپ قېلىش. خوش. مەسىلەن، بۇنىڭ ئۈچۈن بىر ئۆرنەك بېرەي، قىزىل ۋىرۇس ئۇققىمىز. نۇرغۇن ئىنسانلارنى ئۆلتۈرگەن. بۇ ۋىرۇسلار ئەگەر بىر ھامىلە ئايالدا بۇ ۋىرۇس بىلەن يۇقۇملانغان بولسا، بۇ ۋېرتىكال يولى بىلەن بوۋاققا يۇقىدۇ. يەنى ھەمرىيى بىلەن بوۋاققا يۇقىدۇ. بوۋاق يۇقۇملانغاندىن كېيىن بوۋاق ئەگەر كونجېنىتال بۇزۇقلۇق بولۇپ تۇغۇلغان بولسا، ئاڭلاش ئىقتىدارى ياكى بولمىسا يۈرەك كېسىلى بولۇپ قېلىش ياكى بولمىسا ئەقلىي ئىقتىدارنىڭ تۆۋەنلەش قاتارلىق مەسىلىلەر مەيدانغا كېلىدۇ. خوش. ياكى بولمىسا بۇ بوۋاقنى ئۆلۈك بىر شەكىلدە تۇغۇپ قېلىش ئەھۋالىمۇ بولىدۇ. بىز بۇنى ۋېرتىكال يۇقۇملىنىش دەيمىز. خوش. ئىنساندىن ۋىرۇسلارنىڭ بۇ ھايۋاندىن ئىنسانغا يۇقامدۇ دېگەننى دەپ بولدىڭىز، ئاباي. ئەلۋەتتە. مۇتاتسىيونغا ئۇچرىشى ۋىرۇسلارنىڭكى مۇتاتسىيونغا ئۇچرىشى. مۇتاتسىيونغا ئۇچرىشى ۋىرۇسلاردا شۇ خىل شەكىلدە بولىدۇ. بۇ ئاساسلىق ھۈجەيرە ئىچەرىسىندە مەيدانغا كېلىدۇ. يەنى بۇمۇ يەنى نورمال ئاددىي تىل بىلەن ئىپادىلىسەك، يەنى ئۆزىنى ئۆزگەرتىش دېگەن گەپ. ئۆزگەرتىش، ئەلۋەتتە. مۇتاتسىيوننىڭكى مەنىسىمۇ بۇ گېن ماددىسىنىڭكى ئۆزگىرىشى دەيمىز. بۇ گېن ماددىسىنىڭ ئۆزگىرىشى، بىز بۇ سۆزگە مۇتاتسىيون دەيمىز. مۇتاتسىيون ھۈجەيرە ئىچەرىسىندە بولىدۇ. خوش. يەنى سىز شۇنداق بىر خىيال قىلىڭ، ئەگەر بىر ۋىرۇس بىر ھۈجەيرە ئىچەرىسىگە كىرگەندىن كېيىن، ئۇ ھۈجەيرىنى ۋىرۇس ياسايدىغان بىر شىركەتكە ئايلاندۇرىدۇ دېدۇققۇ. مەسىلەن، بۇنى ئەگەر بىر، مەسىلەن، بىر ماشىنا شىركىتىگە ئوخشىتايلى. توختىماي ئاپتوموبىل ياسايدىغان بىر شىركەتكە. بۇ ئاپتوموبىللارنىڭكى ھەممىسىنىڭكى ئوخشاش ياسىلىدۇ دېيەلمەيسىز. بەزىلىرىنىڭكى بىر پارچىسى بۇزۇق چىقىدۇ ياكى بولمىسا بەزىلىرىنىڭكى بىر پارچىسى جىق چىقىدۇ. مەسىلەن، ئاشۇنداق بىر ئەھۋاللار بولىدۇ. بۇ ھۈجەيرىدىمۇ دەل مۇشۇ خىل شەكىلدە ئەھۋاللار مەيدانغا كېلىدۇ. بۇ ئۆزىنى كۆپەيتىش جەريانىدا، مەسىلەن، گېنېتىك ماددىسىنى كۆپەيتكەن چاغدا بىر ئېنزىمنىڭكى خاتا ياسىلىشى بىلەن بۇ گېنېتىك ماددىسى ئۆزگىرەلەيدۇ. ياكى بولمىسا كاپسۇل ياسىغان چاغدا كاپسۇلدىكى ئاقسىل ئاساسلىق ماددىلارنىڭكى خاتا ياسىلىشى بىلەن بۇ پەرقلەر مەيدانغا كېلەلەيدۇ. خوش. ئۆزگىرىشلەر. بۇ ئۆزگىرىشلەر بىلەن بەزى ۋىرۇسلار ئىقتىدارسىز ھالغا كەلگەن بولسا، بەزى ۋىرۇسلار ئۆزىگە نۇرغۇنلىغان ئىقتىدارلارغا ئىگە بولالايدۇ. مەسىلەن، ئۆزىدە بولمىغان ئىقتىدارلارغا ئىگە بولۇش ئېھتىماللىقى بولىدۇ. بىز بۇنى مۇتاتسىيونلۇق ئۆزگىرىش دەيمىز. خوش، چۈشىنىشلىك بولدى. بۇ كورونا ۋىرۇسى يۇقىرى نەپەس يولىنى قانداق قىلىپ يۇقۇملاندۇرىدۇ دېگەن بىر سوئالىمىز بار. ئەلۋەتتە، يۇقىرى نەپەس يولىنى يۇقۇملاندۇرۇشتىن بۇرۇن، يەنى يۇقىرى نەپەس يولىنىڭكى قايسى خىل ئورگانلاردا مەيدانغا كەلگەنلىكىنى ئۇقۇشىمىز كېرەك. يۇقىرى نەپەس يولى فارىنكس، يەنى يۇتاق دەيمىز تۈركچە، مۇشۇ قىسىم. ئوتتۇرا قۇلاق دېگىنىمىز قۇلاق پەردىسىنىڭكى ئىچى. ئۇستاكىي قانىلى دەيمىز. بۇ قۇلاق پەردىسىدىن بۇرۇنغا قەدەر بولغان بىر پەردە بار. قۇلاق پەردىسىنىڭ ئىچىدىن بۇرنىمىزنىڭكى شۇ ئارىلىقلىرىدا بولغان قىسىمغا ئۇستاكىي. سىنۇسلار دېگىنىمىز يۈزىمىزنىڭ شۇ قىسمى. يەنى ئاساسلىق مۇشۇ يۈزىمىزدىكى ئورگانلار تەرىپىدىن يۇقۇملىنىمىز ۋىرۇسلاردىن. خوش. بۇ يۇقۇملاندۇرغاندىن كېيىن تۆۋەن نەپەس يولى، مەسىلەن، لارىنكس، شۇ قىسىم. تراكېيە، بۇ ئالتە برونش قاناللىرى، مەسىلەن، نەپىسىمىزدىكى برونش، نەپەس ئالغان يوللار. ئۇندىن كېيىن شەي، ئالۋېئوللار دېدۇق. ئالۋېئوللارنى بىراز بۇرۇن ئاڭلاتتىم مەن سىزگە. بۇ ھاۋا بىلەن ئاقجىگەرنىڭكى بىرلەشكەن، ئالاقە قىلىدىغان يېرى. خوش. مەسىلەن، مەن باياتىن سۆزلەپ ئۆتكەندەك، بەلكى، يەنى مېنىڭ پەرىزىم بويىچە، نۆلىنچى نومۇرلۇق كېسەل يۇقۇملانغان چاغدا بۇ شەپەرەڭنى يەيدىغۇ. شەپەرەڭنى يېگەن چاغدا بۇ يۆتىلەش ياكى بولمىسا بىر ھەرىكەتتىن مەيدانغا كېلىشى بىلەن بۇ ھەزىم قىلىش يولىدىن نەپەس يولىغا ئۆتكەن بولۇشى مۇمكىن. يەنى بىۋاسىتە تۆۋەن نەپەس يولىغا ئۆتۈپ كەتكەن بولۇشى مۇمكىن. بۇنى ئۇقمايمىز چۈنكى. بۇ شەپەرەڭنى پىشۇرۇش جەريانىدىمۇ ئۆلمىدى دېگەن گەپتە ئۇنداق بولسا ۋىرۇسلار. نورمالدا شەپەرەڭنىڭ بەدىنىدە بار دەيدىغۇ بۇنى. ئەلۋەتتە، نورمالدا 90% ئۆلۈشى مۇمكىن. چۈنكى بۇ خاممۇ يەيدىغۇ نۇرغۇن، بەكمۇ پىشۇرماي خىتايلار نۇرغۇن نەرسىنى. بەلكى بۇ نېمىدىن، شۇ خىل شەكىلدە ئاڭلىتاي. بۇ خىتاينىڭكى ۋىدېئولىرى بار ئىنتېرنېتتا. بۇلار ھېلىقى بىۋاسىتە جانلىق بىر ئۆلمىگەن بىر ھايۋاننى يېيىۋېتىپ ھېلىقى ماختىنىدىغۇ. مەن بەك قالتىس دەپ ھېلىقى خىتايچە گەپ قىلىپ ماختىنىدۇ. بۇلارمۇ بەلكى ئۆزىنى ماختاش ئۈچۈن بىۋاسىتە شەپەرەڭنى تىرىك پېتى يەۋەتكەن بولۇشى مۇمكىن. ياكى بولمىسا ئوبدان، ياخشى پىشۇرمىغان بولسا شەپەرەڭنى. بۇ خىل ئەھۋال ئاستىدا ۋىرۇسنىڭ بەدەنگە كىرگەن بولۇش ئېھتىماللىقىمۇ بار. چۈنكى يۈكسەك ئىسسىقلىقتا ۋىرۇسلار ئۇزۇن ياشىيالمايدۇ، پارچىلىنىپ كېتىدۇ. چۈنكى ئاقسىللارنىڭكى ئۆزى يۈكسەك ئىسسىقلىقتا نېمىسى، قۇرۇلمىسى ئۆزگىرىپ كېتىدۇ. مەسىلەن، بىر ئىنساننىڭكى بەدەن تېمپېراتۇرىسى، مەسىلەن، 45كە يەتكەن چاغدا بۇ ئىنسان ئۆلۈشكە باشلايدۇ. ئۇنىڭ ئىنسانمۇ؟ ئەلۋەتتە، ئىنسان ئۈچۈن. 45 دەرىجىگە يەتكەنلىك دېگەن گەپ، بۇ دەرىجىدىن تاشقىرى بىر بەدەن ئىسسىقلىقىغا ساھىب دېگەن گەپ. بۇ ئىسسىقلىقتا بەدەندىكى ۋەزىپە ئۆتەيدىغان ئاقسىللارنىڭكى ھەممىسى پارچىلىنىپ كەتكەنلىكى ئۈچۈن، بەدەن نورمال فۇنكسىيوننى ئىشلەملىرىنى قىلالمىغانلىقى ئۈچۈن ئىنسان ئۆلۈشكە باشلايدۇ. ۋىرۇسلار ئىنسانلار قايلىغان چاغدا تېخىمۇ سەزگۈر بولىدۇ بۇ مەسىلىلەرگە. شۇڭا ئەگەر، يەنى بۇ ۋىرۇس يۇقۇملىنىشنىڭكى يا ۋىرۇس شەپەرەڭ يېمىكىنى ئوبدان پىشۇرمىغانلىق ياكى بولمىسا تىرىك يېگەنلىكتىن مۇشۇ خىل مەسىلىلەر مەيدانغا كېلەلەيدۇ. ۋىرۇس بىلەن يۇقۇملىنىش. خوش. يەنى يۇقىرى نەپەس يولىنى قانداق يۇقۇملاندۇرىدۇ دېگەندە، مۇشۇ شەكىلدە يەنى. ئەلۋەتتە. باشقا شەكلى بارمۇ بۇنىڭكى ياكى ئۆتۈپ كېتەمدۇ؟ بۇنىڭ بىر قانچە خىل بىزنى نېمىدىن قوغدايدىغان، ۋىرۇس ياكى بولمىسا باكتېرىيەدىن قوغدايدىغان ئىقتىدارىمىز بار. بۇنى مەن قىسقىچە بىر سۆزلەپ ئۆتۈپ كېتەي. نورمالدا كلامىدىيە رېئاكسىيە، مىكوپلازما، باكتېرىيە، پارازىتلار، ۋىرۇسلار، يەنى بۇ خىل نەپەس يولى يۇقۇملىنىشقا سەۋەب بولغان ۋىرۇسلار. بۇلارنى، مەسىلەن، باكتېرىيەلەرنى ناھايىتى ئاددىي بىر شەكىلدە ئانتىبىيوتىك ئىچىپ تۇرۇپ ئۆزىمىزنى قوغدىيالايمىز. چۈنكى ئانتىبىيوتىكلار باكتېرىيەلەرنى پارچىلايدۇ. ئەمما ۋىرۇسلاردا ئانتىبىيوتىكلار كار قىلمايدۇ. چۈنكى، يەنى، ئەگەر ۋىرۇس بىلەن يۇقۇملانغان چاغدا ئانتىبىيوتىك ئىچسىڭىز، يەنى سىزگە ھېچقانداق بىر پايدا بەرمەيدۇ، بەلكى زەرىرى بولىدۇ. چۈنكى ۋىرۇسلارنىڭكى ياپىسى ئانتىبىيوتىك بىلەن رېئاكسىيونغا كىرمىگەنلىكى ئۈچۈن. ئەگەر ئانتىبىيوتىك ئىچسىڭىزمۇ، ۋىرۇسلار، ئىچكەن ئانتىبىيوتىكنىڭكى ھېچقانداق بىر پايدىسى سىزگە بولمايدۇ. بەلكى زەرەر بولۇشى مۇمكىن. بەدەندىكى ساغلام باكتېرىيەلەرنى ئۆلتۈرۈۋەتكەندىكىن. ئەلۋەتتە، بەدەندىكى ساغلام باكتېرىيەنى ئۆلتۈرۈۋېتىدۇ، چۈنكى ئانتىبىيوتىك. ئەمدى بۇندا نەپەس يولىمىزدا ئۆزىمىزنى قوغدايدىغان، مەسىلەن، ئىممۇنوگلوبۇلىن A ئانتىكورلىرىمىز بار. بۇلار بىۋاسىتە ۋىرۇس ياكى بولمىسا باشقا پارازىتلارنى قۇلۇپلاپ تۇرۇپ، ئىشقا كەلمەيدىغان قىلىۋېتىدۇ، مەسىلەن. بۇرنىمىزنىڭ تۆشۈكچىلىرىدىن تارتىپ باشلىنىدىغۇ بۇ قوغدايدىغان نېمىلەر ئەسلى. مەسىلەن، بۇ بۇرنىمىزدىكى تۈكلەر بارغۇ. ھە، تۈكلەر. ئۇ تۈكلەرمۇ شۇ نۇرغۇنلىغان باكتېرىيە، مانتار ياكى بولمىسا مىكروئورگانىزملارنى سۈزۈۋالىدۇ. بەدىنىمىزنىڭ ئىچىگە كىرمەي تۇرۇپلا سۈزۈۋالىدۇ. مەسىلەن، فاگوسىتوز يولى دەيمىز. بۇ فاگوسىتوز يولى بۇ ھۈجەيرە بىلەن يۇقۇملىنىش بىلەن ئوخشاش بىر شەكىلدە ئاڭلاساق بولمايدۇ بۇنى. بۇ فاگوسىتوز يولى ھۈجەيرىنى، ۋىرۇسنى ئىچىگە ئالغاندىن كېيىن، ئۇنىڭغا خىمىيەلىك توكسىك ماددىلارنى ئېتىپ تۇرۇپ، ۋىرۇسنى پارچىلاش فاگوسىتوز يولى. ئۇنىڭدىن كېيىن نېيتروفىل دەپ بىر ھۈجەيرىمىز بار. بۇ نېيتروفىللار سىتوكىنلار دەپ بىر ماددا ياسايدۇ. بۇ سىتوكىنلار بۇ ۋىرۇس ياكى بولمىسا پارازىتلار ئۇزۇن تۇرالمايدىغان بىر ماددا. چۈنكى بۇ ماددا بىلەن ئۇچراشقان چاغدا ۋىرۇسلارنىڭكى ياپىسى، شەكلى پارچىلىنىپ كېتىدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا بىزنى نەپەس يولى سىستېمىمىزنى يۇقۇملىنىشتىن قوغلايدۇ. لېكىن بۇ كورونا ۋىرۇسنىڭ يۇقۇملىنىشى ئۈچۈن، يەنى مۇشۇ سۆزلىگەن نەرسىلەرنىڭكى ھەممىسىدىن ئۆتەش كېرەك. يەنى ساغلام بىر شەكىلدە ئۆتەپ، ئۆزىنىڭكى ھۇجۇم قىلىدىغان ھۈجەيرىسىگە يېتىپ بېرىش كېرەك. يەنى كورونا ۋىرۇسنىڭكى نەقەدەر خەتەرلىك بىر ۋىرۇس ئىكەنلىكىنى مۇشۇ يەردىن چىقىرالايمىز. بۇ ئەمدى ھازىر پۈتۈن تېلېۋىزورلاردا، مەسىلەن، بۇ بىر پۈتۈن بىر نەچچىلىگەن شەھەرلەرنىڭكى نەچچە مىليون، نەچچە يۈز مىليون ئىنساننىڭكى پۈتۈنلەي مۇھاسىرىگە ئېلىنىپ، ھېچقانداق چىقالماي، كىيىم-كېچەكلىرى پۈتۈنلەي دوختۇرخانىدىكىلەرنىڭمۇ بۇ شەكىلدە ھەممە يېرىنى ئەتكەن شەكىلدە بۇنداك كىيىم كىيىشى ئەمدى نورمالدا يا بۇ يۇقۇملىنىش يوللىرىنىڭكى، مەسىلەن، چۈشكۈرۈش ياكى بىۋاسىتە تۇتۇش، مەسىلەن، بەدەندە يارا بولۇشى كېرەك، ئۇ بۇ دېدىڭىز. بۇنچىۋالا دىققەت قىلىپ كېتىشنىڭ ئەمدى ھاۋادا ئۇچۇپ يۈرەمدۇ بۇ ھېلىقى؟ ئەلۋەتتە، بۇ نەپەس يولى يۇقۇملۇق ۋىرۇسلىرى، باكتېرىيە بولسۇن، بۇلارنىڭ ھەممىسى ھاۋادىن يۇقۇملىنىدۇ. مەسىلەن، ئەيدىز. كورونا ۋىرۇسى، مەسىلەن، پۈتۈن ۋۇخەننىڭ ئاسمانلىرىدا ئۇچۇپ يۈرگەندەكلا پۈتۈن ھېچقانداق ئادەم چىقالماي. مەسىلەن، باشقا ۋىرۇسلار بار، مەسىلەن، ئەيدىز ۋىرۇسى، ئەيدىز كېسىلىگە سەۋەب بولغان HIV ۋىرۇسى دەيمىز. بۇلار ھاۋادا ياشىيالمايدۇ، مەسىلەن، ھاۋادا تارقالمايدۇ بۇلار. مەسىلەن، باشقا ۋىرۇسلار بار، بۇلار ھاۋادا تارقالمايدۇ. لېكىن، مەسىلەن، مەرس دەيمىز. ئوتتۇرا شەرق نەپەس يولى ۋىرۇسى دەيمىز، مەرس، سارس دەيمىز. سارسمۇ خىتايدىن چىقتىغۇ؟ ئەلۋەتتە، سارسمۇ خىتايدىن چىقتى. ئۇمۇ نەپەس يولى يۇقۇملاندۇرىدىغان بىر ۋىرۇس. ئۇنىڭدىن كېيىن بۇ يېڭى چىققان كوۋىد 19. يەنى بۇ ۋىرۇسلارنىڭ ھەممىسى نەپەس يولى، يەنى بۇ ۋىرۇسلارنىڭ ھەممىسى ھاۋا بىلەن يۇقىدىغان ۋىرۇسلار. مەسىلەن، بىر شامال چىققان بولسا، بىز باياتىن سۆزلەپ ئۆتتۇققۇ، 1 مېتىر 80 سانتىمغا ئۇزۇنلۇققا ئاتالايدۇ دەپ. شامال چۈشكۈرگەن بولسا. چۈشكۈرگەن چاغدا شامال چىققان بولسا، ئۇنى تېخىمۇ ئۇزاقلارغا ئاپىرالايدۇ ۋىرۇسلارنى. شۇنىڭ ئۈچۈن يەنە بۇ خىتايلار شۇڭا پۈتۈنلەي ماسكا تاقا. ماسكا تاقاپ، ئۆيدىن چىقارغىلى قويماي. چۈنكى ئەگەر بىر يۇقۇملانغان ئادەم يولدا كېتىپ بېرىپ چۈشكۈرگەن بولسا، ئۇنىڭ ئارقىدىن كەلگەن بىر ئىنسان ئۇ چۈشكۈرگەن ھاۋانى نەپەس يولى بىلەن ئىچىگە ئېلىپ، ۋىرۇس بىلەن يۇقۇملىنىشى مۇمكىن، ئېھتىماللىقى بار. شۇڭا بۇ خىتايلار ھېچبىر ئىنساننى تالاغا چىقارمايۋاتىدۇ ھازىر. ئەمدى نېمىشقا كوۋىد 19 ۋىرۇس دەپ ئاتالدىكەن؟ بۇنىڭغا ئۆتكەندە دۇنيا سەھىيە تەشكىلاتىغۇ دەيمەن مۇشۇ. ئەلۋەتتە، ئەلۋەتتە. خىتاينى بىر كۆڭلى يېرىم بولۇپ قالمىسۇن. باشقىلارنى مەسىلەن، ۋۇخەن ۋىرۇس دەپ يا بىر شەھەرنىڭ ئىسمىنى قويۇپ قويساق بولمايدىكەن دەپ مۇشۇنداق ئۆزگەرتتى بۇنى. بۇ شۇنداق بىر ئاچچىق بىر بايانات بېرىلگەندەك قىلغانتى. بۇ ماڭا ھېچ بىر مانتىقلىق كەلمىگەن بىر ئىشچۇ. مەسىلەن، بۇ ھازىر بىر خەۋەر كۆردۈم مەن، بۇ NBC قانىلىنىڭكى خەۋىرىكەن. ئۇندا ئىسمىنى ئۆزگەرتكەنلىكىنى سۆزلىدى. دۇنيا سەھىيە ئىدارىسىنىڭكى. ئۇلار نېمە ئۈچۈن ئىسمىنى ئۆزگەرتكەنلىكى شۇنداق دەپتۇ. چۈنكى بىر ۋىرۇس بولسۇن ياكى بولمىسا بىر يۇقۇملۇق بىر نەرسىنى ئىسىملەندۈرگەن چاغدا، ئىسىم بەرگەن چاغدا، بۇنى بىر تۈر، بىر ھايۋان ياكى بولمىسا بىر مىللەت ياكى بولمىسا بىر جۇغراپىيەگە قارىتىپ تۇرۇپ ئىسىم بېرىشنىڭكى توغرا ئەمەسلىكىنى لايىق تاپتۇق دەيدۇ. لېكىن ئۇنداق بولسا مەرس دېگەن گەپ ئوتتۇرا شەرق نەپەس يولى سىندرومى دېگەن گەپ مەرس. بۇ مەرسكە مەرس ۋىرۇسى دەپ ئىسىم بەردۇقمۇ ئەسلى؟ ئۇنداق بولسا بۇ ئوتتۇرا شەرقتىكى ئىنسانلارنى تۆۋەن كۆرگەن بولۇپ قالىمىز. ئەمما خىتايغا كەلگەن چاغدا، مەسىلەن، بۇ مەسىلە باشقا بىر تۈر ئالدى ھازىر. كوۋىد 19 دەيدۇ. كوۋىد 19. چۈنكى nCoV 19 دېگەن چاغدىلا ھەممە ئادەم ئۇقۇپ كەتتىچۇ، خىتاي ۋىرۇسى ۋۇخەندىن كەلگەن دەپ. شۇڭا كوۋىد 19 دەپ ئۆزگەرتتى. چۈنكى بۇندىن كۆرۈۋالالايمىزكى، خىتاي خەلقئارالىق ۋەزىيەتتە ئۆزىنىڭكى يۈز ئابرۇيىغا بەك دىققەت قىلىدىغان بىر ھەر قانچە دىققەت قىلسىمۇ، ھەقىقەتەن دەھشەت چۈشۈپ كەتتى ئەمدى ئۇ. ھازىر پۈتۈن ياۋروپالىدىمۇ خىتاينى ئۆچ كۆرۈش، يىرگىنىش دېگەندەك. چۈنكى مەسىلەن، نورمال ئىنسانلار كېسەل بولۇپ قالغان چاغدا ئۆيدە ئولتۇرۇپ ئارام ئالغان بولسا، بۇ خىتايلار كېسەل بولۇپ قالغان چاغدا دۇنيانى ساياھەت قىلىدۇ. يەنى بۇ مەسىلە سەۋەبلىك، يەنى نۇرغۇن ئىنسانلار خىتايلارغا ئۆچ بولۇپ كەتتى. چۈنكى، يەنى ئەگەر بىر ئىنسان ئۆزى يۇقۇملانغان بولسا، ئۇ باشقا بىرسىنى يۇقۇملاندۇرۇشنىڭ ھېچبىر ھاجىتى يوق. يەنى ئۇ ئەمدى ئۆزىنىڭكى يا، مەدەنىيىتىنىڭ قانچىلىك پەس ئىكەنلىكىنى ئاشۇ شەھەرنىڭ ئىچىدىكى نۇرغۇنلىغان كۆرۈنۈشلەر، مەسىلەن، ئەلۋەتتە. ئۇ زورمۇ زور بېرىپ، تۈكرەپ قويۇۋاتقان ياكى ۋارقىراپ، ئەلۋەتتە، شالۋىقىنى چېچىتىۋاتقان، لىفىتلەرگە بىر نەرسىلەرنى سۈركەۋاتقان تىلدىن چىقىرىپ. بۇ مەسىلە ئىنسانلارنى دەھشەت سالىدۇ. ئەمما مېنىڭچە، مۇشۇ ئىش ئارقىلىق، يەنى دۇنيا خىتاينىڭكى ئەپتى بەشىرىسىنى كۆردى دەپ ھەقىقەتەن تونۇدى، يەنى، ھەقىقەتەن، يەنى. ئۇلارنىڭ ھېلىقى يېمەك ئىچمەك مەدەنىيىتى، ھەتتا نومۇس قىلماي، مانا كونسۇلمۇ بىزنىڭ بۇ شەپەرەڭ، بىزنىڭ يېمەك مەدەنىيىتىمىز يوق دەۋالدىغۇ. ئەلۋەتتە. مانا پۈتۈن ھېلىقى كۆرۈنۈشلەر، بۇ رەسىم، ۋىدېئولارنىڭ ھەممىسى خىتاينىڭ قايسى دەرىجىدە پاسكىنا نەرسىلەرنى يەۋاتقانلىقىنى ھەممىسىنى كۆرسىتىپ تۇرىدۇ. بۇنى ئەسلىدە نۇرغۇن ئىنسانلار ئۇقىدۇ، يەنى خىتاينىڭكى قانداق مەينەت ئىكەنلىكىنى، قانداق مەينەت نەرسىلەرنى يەيدىغانلىقى. يەنى بۇ كونسۇلۇسنىڭكى بىر سۆزلىگەن سۆزى بىلەن بۇنىڭ توغرا بولۇپ كېتىشى ناتايىن. چۈنكى ھەقىقەت مەيداندا، ھەممەيلەن ئۇقىمىز ئۇنى. توغرا. ئاندىن كېيىن مۇشۇ ھېلىقى، ھەتتا مەسىلەن ھازىر ۋىرۇس دېگەن بۇنداق ئاسان ياشىمايدۇ دېدۇق. ھازىر پۈتۈن خىتايدىن كېلىدىغان كارگو، ھېلىقى پوچتىدىن ئەۋەتىلىدىغان نەرسىلەرنى قايتۇرۇۋەتكەن ياكى ئاچمايدىغان بۇ ئىشلار باشلىنىپ كېتىپتۇ ھازىر مەسىلەن. ئۇ جەمئىيەتتىكى بىر قورقۇنچ، بىر پسىخولوگىيەدىن مەيدانغا كەلگەنلىكىنى ئويلاۋاتىمەن. چۈنكى باياتىن سۆزلەپ ئۆتتۇق، ۋىرۇس دېگەن چوقۇم بىر ياشىمىش، بىر ھۈجرىنىڭ ئىچەرىسىندە كىرمىسە، ھاياتىنى داۋام قىلالمايدۇ دەپ. مەسىلەن، كارگو بولسۇن، كارگونىڭ ئىچەرىسىندە، ئەگەر كارگونىڭ ئىچەرىسىندە بىر جانلىق توشۇمىغان بولسىڭىز، يەنى كارگو بىلەن خىتاي سۈركەپ قويغان بولسىچۇ، تۈكۈرۈپ ئەمدى رەسمىي. تۈكۈرۈپ سۈركەپ قويغان بولسىمۇ، يەنى بىرقاچ كۈن ئىچەرىسىندە تۈكۈرۈك قۇرۇپ، ھېچبىر نەرسە قالمايدۇ. ۋە ۋىرۇس، باكتېرىيە پارچىلىنىپ كېتىدۇ، مەسىلەن، ۋىرۇسلار پارچىلىنىپ كېتىدۇ. يەنى بۇ كارگودىن جىق ئەندىشە قىلىشنى توغرا ئۇقمىدىم. چۈنكى يۇقۇملىنىش ئېھتىمالى ناھايىتى تۆۋەن. بەلكى 100 مىڭدا بىردۇر، بەلكى 1 مىليوندا بىردۇر. يەنى بۇ ۋىرۇسنى، مەسىلەن، خىتايدىن بىر كارگو كەلگەن بولسا، ئۇنىڭ كېلىشى ئۈچۈن ئەڭ ئاز بىر قانچە ھەپتە ۋاقىت كېتىدىغۇ. شۇ بىر قانچە ھەپتە ئىچەرىسىندە ۋىرۇس، يەنى ئۆلمەي، مۇشۇ كارگو بىلەن كېلەلىشى كېرەك. ئەمما ۋىرۇس بىر ھۈجرە تېشىندا ناھايىتى ئىتتىك ئۆلۈپ كەتكەنلىكى ئۈچۈن بۇنى ئەندىشە قىلىشنىڭ ئېھتىياجى يوق. پۈتۈن دۇنيادا ھازىر، مەسىلەن، خىتاينى ھېلىقى بۇ ماللىرىنى بايقۇت قىلىش كېرەك دېگەن نۇرغۇن چاقىرىقلار بولغان، ئەرەب دۇنياسىغىمۇ بولغانتى. بۇ ئىشلار چىققاندىن كېيىن، ھازىر تەبىئىي ھالەتتە ئۇنداق بولماسلىقى مۇمكىن بولسىمۇ، ھازىر ئۆزلۈكىدىن خىتاي ماللىرىدىن نەپرەت قىلىدىغان، ھەممىسىنى يوق قىلىدىغان. چۈنكى ناھايىتى ياخشى بىر پۇرسەت بولدى يەنى. چۈنكى، يەنى، خىتايلار ھەممە نەرسىگە تۈكۈرۈپ قويغاندىن كېيىن، بۇ كارگوگىمۇ ئەمدى تۈكۈرۈپ قويمىسۇن دەپ قورقايدۇچۇ ئادەم، يەنى. تەبىئىي بىر شەكىلدە ئەندىشە بولىدۇ. خوش. كوۋىد-19 ۋىرۇسنىڭ ئېپىدېمىيولوگىيەسى دەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئېپىدېمىيولوگىيەسى. مەن بۇنى چۈشەندۈرەي. ئېپىدېمىيولوگىيەسى دېگەن گەپ جەمئىيەتتىكى كېسەللىك ۋە ياكى بولمىسا ساغلاملىققا ئالاقىلىق مەسىلىلەردە كېسەللىكلەرنىڭكى تارقىلىش ئەھۋالى، مەيدانغا چىقىش سەۋەبى ياكى بولمىسا كېسەللىكلەرنىڭكى تەرەققىياتىنى ئۆلچەيدىغان بىر بىلىمغا ئېپىدېمىيولوگىيە دەيمىز. يەنى كوۋىد-19 ۋىرۇسنىڭكى، مەنمۇ سەل سۆزلەشتە قىينىلىپ قالدىم. ئېپىدېمىيولوگىيەسى، يەنى بۇندا تۇنجى قېتىم كېسەل بولغان ئادەمگە قارايدۇ. ۋە ئۇنىڭدىن كېيىن يۇققان ئادەملەرگە قارايدۇچۇ. بۇلار تۇنجى قېتىم كېسەل بولغان ئادەم، مەسىلەن، نەدە كېسەل بولدى؟ مەسىلەن، 14 كۈنلۈك بىر يوشۇرۇن ۋاقتى بار دېدۇققۇ. 14 كۈندىن كېيىن بۇ ئادەم دوختۇرخانىغا بېرىپ بايقالغاندىن كېيىن، بۇ ئادەمدىن سورايدۇ، مەسىلەن، سەن 14 كۈن بۇرۇن نەدە ئىدىڭ؟ نەدە نېمە ئىش قىلىۋاتاتتىڭ دەپ. بۇ ئادەم جاۋاب بېرىدۇ، مەسىلەن، 14 كۈن بۇرۇن مۇ يەردە ئەسلى مەركىزىنى، ئەلۋەتتە، ئەسلى مەركىزىنى بۇ خىل شەكىلدە ئۇققىلى بولىدۇ، مەسىلەن. مەسىلەن، 14 كۈن بۇرۇن ۋۇخەن شەھىرىنىڭكى جەنۇبىي قىسمىغا جايلاشقان سۇ مەھسۇلاتلىرى بازىرىدىن بىر نەرسە، مەسىلەن، شەپەرەڭ ئالدىم. ئۇنىڭدىن كېيىن باشقا كېسەللىكلەرگىمۇ قارايدۇ. يەنى سەن نەدىن بىر نەرسە ئالدىڭ ياكى بولمىسا نەدە تۇردۇڭ 14 كۈن بۇرۇن؟ شۇ خىل شەكىلدە سوراپ ئۇقۇش ئارقىلىق، يەنى بۇ ۋىرۇسنىڭكى تۇنجى قېتىم ۋۇخەن شەھىرىنىڭكى جەنۇبىي قىسمىغا جايلاشقان سۇ مەھسۇلاتلىرى بازىرى ئەتراپىدا يۇقۇملىنىش، يەنى پۈتكۈل ئوردا بىر توپلۇمسال بىر يۇقۇملىنىش بار، يەنى نۇرغۇن ئىنسانلارنىڭكى يۇقۇملىنىشى ئاشۇ بۆلگە، ئاشۇ رايون ئىچەرىسىندە مەركەزلەشكەن. ئاشۇنىڭغا قاراپ تۇرۇپ، بۇ بازاردا سېتىلىدىغان ياۋايى ھايۋانلار، شەپەرەڭ قاتارلىق، مەسىلەن، ياۋايى ھايۋانلارغا قاراپ تۇرۇپ، ياۋايى ھايۋانلارنىڭكى قايسىنىڭكى ۋىرۇس يۇقۇملاندۇرۇش ئېھتىماللىقى ئەڭ يۇقىرى. ئاشۇنىڭغا قاراپ تۇرۇپ، بۇ ۋىرۇسنىڭكى كېلىش مەنبەسىنىڭكى بىر شەپەرەڭ ئىكەنلىكىنى سۆزلەيدۇ بۇردا. بۇنىڭكى شەپەرەڭ ئىكەنلىكىنى، مەسىلەن، مۇشۇ يەردىن ئۇقالايمىز. ئىممۇن سىستېمىمىز قانداق جاۋاب بەردى بۇ ۋىرۇسقا؟ ئەۋەت، ئىممۇن سىستېمىمىز بۇ مەسىلە شۇ خىل شەكىلدە جاۋاب بېرىشنى لايىق تاپتىم، ئىممۇن سىستېمىمىزنى. ئىممۇن سىستېمىمىز ئىككى خىل بولىدۇ. ئىممۇن سىستېمىمىزنىڭكى بىرسى تەبىئىي ئىممۇن سىستېمىمىز، بىرسى كېيىنكى ئىممۇن سىستېمىمىز. تەبىئىي ئىممۇن سىستېمىمىزدا ۋەزىپە ئۆتىگەن نۇرغۇنلىغان ھۈجرىلەر بار. خوش. كەمىك، سۆڭەك يىلىكى دەيمىز، تىمۇس دەيمىز. يەنى بۇ ئورگانلاردىن مەيدانغا چىققان نۇرغۇنلىغان ھۈجرە بۇ ئىممۇن سىستېمىمىزدا ۋەزىپە ئۆتەيدۇ. كېيىن ئوتتۇرىغا چىققان ئىممۇن سىستېمىمىز بولسا، بۇلار كېسەل بولۇپ، بەدەننىڭكى ئۆز ئىممۇن ئىقتىدارىغا تايىنىپ تۇرۇپ ساقىيىشى ياكى بولمىسا ۋاكسىنا بىلەن مەيدانغا كەلگەن ئىممۇن ئىقتىدارغا بىز بۇنى كېيىنكى ئىممۇن ئىقتىدار دەيمىز. خوش. تۇنجى ئىممۇن ئىقتىدارى شۇ شەكىلدە ئاڭلىتاي مەن سىزگە. بىر قانچە ھۈجرىلەر بار. ھۈجرىلەر بار، ئۇنى سۆزلەيمەن. ئۇنىڭدىن كېيىن بىر قانچە ماددىلار بار. تۇنجى قېتىم ۋىرۇس كىرگەندىن كېيىن، ئۆپكىگە كەلگەندىن كېيىن سۇرفاكتان پروتېئىنلىرى دەيمىز. بۇ سۇرفاكتان پروتېئىنلىرى بۇ ۋىرۇسقا چاپلىشىپ قالدى. بۇ ھېلىقى بىر ئىشارەتكە ئوخشاشچۇ. مەسىلەن، بىر دۈشمەن كۆرسىڭىز، دۈشمەننىڭكى دۈمبىسىگە بۇ دۈشمەن دەپ يېزىپ قويغانغا ئوخشاش بىر ئاقسىل بۇ. بۇ ئاقسىل ئىشارىتى چۈشكەندىن كېيىن پۈتكۈل مۇداپىئە ھۈجرىلىرى بۇ ئاقسىل ئىشارىتى چۈشكەن ماددىنى كۆرگەن چاغدا پارچىلاشقا باشلايدۇ. يەنى بۇ بىزگە زەرەر بېرىدىغان بىر ماددا ياكى بولمىسا بىر ۋىرۇس، باكتېرىيە، بۇ بىر مىكروئورگانىزم بەدەنگە كىرگەندىن كېيىن سۇرفاكتان پروتېئىنلار بار، ئاقسىل، سۇرفاكتان ئاقسىللىرى. خۇددى ساقچىلاردەكلەمكەنغۇ بۇلار. ئەلۋەتتە، بۇ كىملىككە، ئەلۋەتتە، كىملىككە ئىشارەت قويۇپ قويىدىغۇ. شۇنىڭغا ئوخشاش بۇمۇ ۋىرۇسقا بىر ئىشارەت قويۇپ قويىدۇ. بۇ ئاقسىل. بۇنى يوقىتىڭلار دەپ، يەنى. ئەلۋەتتە، بۇنى يوقىتىڭلار، يەنى كۆرگەن يەردە يوقىتىڭلار دەيدۇ. ئۇنىڭ بىلەن پۈتكۈل ئىممۇنىتېت سىستېمىمىزنىڭكى مۇداپىئە ياكى بولمىسا ھۇجۇم قىلىدىغان، ھەتتا قاتىل ھۈجرىلىرىمىز دەپ بىر ھۈجرە بار، مەن كېيىن ئاڭلىتىمەن ئۇنى. قاتىل ھۈجرىلىرىمىز بۇلار كېلىپ، بۇ ئىشارەت بولغان ماددىلارنى ياكى بولمىسا ۋىرۇسلارنى كۆرگەن يەردە پارچىلايدۇ. ئەگەر كورونا ۋىرۇس يۇقۇملاندۇرۇش ئۈچۈن، يەنى ئىممۇنىتېت سىستېمىمىزنىڭ بەرگەن تۇنجى جاۋابى بۇ. ئۇنىڭدىن كېيىن تەبىئىي ئانتىكورلار. خوش. بۇ ئىممۇنىتېت مېخانىزمىنىڭكى بىر-بىرى بىلەن ماسلىشىپ تۇرۇپ ئىش قىلىشى بىلەن ئانتىكور ياسىلىدۇ. ئانتىكور ياسالغاندىن كېيىن بۇ ئانتىكورلار ۋىرۇسنىڭكى يۈز قىسمىغا چاپلىشىپ تۇرۇپ، ۋىرۇسنىڭ يۈز قىسمىغا چاپلىشىپ تۇرۇپ، بۇ ۋىرۇسنى بىر قوناق ھۈجرىگە باغلىنىشنىڭ ئالدىنى ئالىدۇ. بىز بۇنى تەبىئىي ئانتىكورلار دەيمىز. يەنى ئانتىكورلار شۇنىڭغا ئوخشايدۇ. بىر جىنايەتچىنى كۆرگەن بولسىڭىز، ئۇ جىنايەتچىنىڭكى ئوغرىلىق قىلىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇ جىنايەتچىگە بىر كىشەن سالىسىز قولىغا. بۇ كىشەنگە ئوخشاش ئانتىكورمۇ ۋىرۇسنى قوناق ھۈجرىگە كىرىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىر قۇلۇپ بىلەن قۇلۇپلاپ قويىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ فاگوسىتوز، يەنى پارچىلايدىغان ھۈجرىلەر كېلىپ، بۇ ۋىرۇسنى ئىچىگە ئېلىپ پارچىلاپ يوق قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىممۇنىتېت سىستېمىمىزنىڭكى بەرگەن ئۈچىنچى جاۋاب. كومپلېمانلار. كومپلېمانلار بۇ پۈتكۈل ئىممۇنىتېت سىستېمىمىزنى قوزغىتىدىغان بىر سىگنال ماددىسى. مەسىلەن، بىر ئوت ئاپىتى بولسا ياكى بولمىسا يەر تەۋرىسە بىر سىگنال بېرىدىغۇ. بۇ ماددىمۇ بىر سىگنال. بۇ ماددا دەيدۇكى، يەنى بىز بىر ۋىرۇس بىلەن يۇقۇملاندۇق. پۈتۈن ئىممۇنىتېت سىستېمىلىرى ھەرىكەتكە كەلسۇن ۋە بۇ ۋىرۇسقا قارشى مۇداپىئە قىلايلى. بۇ ئەھۋال تام 14 كۈندىن كېيىن، يەنى بۇ كورونا ۋىرۇستا 14 كۈندىن كېيىن مەيدانغا كەلگەن ئەھۋال. 14 كۈندىن كېيىن. ئەلۋەتتە. يەنى بۇ ئورتىلاما، يەنى ئورتىلاما بىر سان 14 كۈن. بەزەن ئىنسانلاردا 14 كۈندىن تېخىمۇ ئاز بولالايدۇ. يەنى كومپلېمانت سىستېمىسىنىڭكى ئىش قىلىشى 14 كۈندىن كېيىن مەيدانغا كېلىدۇ. مەسىلەن، سۇرفاكتان ئاقسىللىرى ئىشارەتلىدى، ۋىرۇسنى ئۆلتۈرۈڭلار دېدى. ئۇلارنى ئۆلتۈردى، يەنە ۋىرۇس بىر شەكىلدە يۇقۇملاندۇردى. مەسىلەن، تەبىئىي ئانتىكورلار چىقاردى، ۋىرۇسلارنى ئىش قىلىشتىن توسۇپ قالدى. شۇنداق بولسىمۇ يەنە ۋىرۇس يۇقۇملاندى. ئۇندىن كېيىن كومپلېمانت سىستېمىسى ھەرىكەتكە كېلىدۇ. دەيدىكى، بىز ۋىرۇس بىلەن يۇقۇملاندۇق، يەنى ۋىرۇس كۆپىيىۋاتىدۇ، بىز بۇنىڭغا قارشى پۈتكۈل مۇداپىئەنى ئالمىساق، ۋىرۇس بەدىنىمىزنى كونتروللۇققا ئېلىۋالىدۇ، ۋەيران قىلىۋېتىدۇ دەپ، پۈتكۈل ئىممۇنىتېت سىستېمىمىزنى مەيدانغا كەلتۈرىدۇ. بۇ چاغدا يۆتىلەش دەيمىز، چۈشكۈرۈش، مەسىلەن، قىزىتما، سۇلۇق ئىششىق دەيمىز. يەنى بۇلارنىڭ ھەممىسى مەيدانغا كېلىدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا، يەنى كومپلېماننىڭكى ۋەزىپىسى شۇ. ئۇنىڭدىن كېيىن، يەنى ئىنگلىزچە ئىسمى بىلەن INF دەيمىز بۇلارغا. ئىنتېرفېرونلار. بۇ ئىنتېرفېرونلار ئىممۇنىتېت ئىقتىدارىمىزنىڭكى ئاخىرقى زامانلىرىدا. خوش. مەسىلەن، بۇ سىستېمىلارنىڭ ھېچبىرسى ئىشقا يارىمىدى. ئەمدى ۋەزىپە ئىنتېرفېرونلارغا كېلىدۇ. ئىنتېرفېرونلار بىر ماددا. بۇ ماددا دەيدىكى، بىز، يەنى پۈتۈن قىلالايدىغىنىمىزنى قىلدۇق. بۇ ۋىرۇس يەنە يۇقۇملاندۇرىدۇ ئىنساننى. ئۇنداق بولسا دەيدۇ، تۈم ئەتراپتىكى ۋىرۇسلار ئۆزىنى ئۆلتۈرۈۋالسۇن. چۈنكى ئەگەر بىر قوناق ھۈجرە بولمىسا، ۋىرۇس يۇقۇملاندۇرالمايدۇ. ئۇنداق بولسا، ۋىرۇسلار ئۆزىنى ئۆلتۈرۈۋالسۇن دەپ بىر ماددا چىقارتىدۇ. بۇ ماددا بىلەن بولغاندىن كېيىن، بۇ ھەم ئۆزى، ھەم ئەتراپتىكى ھۈجرىلەرنىڭ ھەممىسى ئۆزىنى ئۆلتۈرۈۋالىدۇ. سۇبھاناللا. ئۆزىنى ئۆلتۈرۈۋالغاندىن كېيىن، بۇ، يەنى بەدەننى قوغداش ئۈچۈن بۇ ئەتراپتىكى ۋىرۇس بىلەن يۇقۇملانغان ۋىرۇسلارنىڭ ھەممىسى ئۆزىنى ئۆلتۈرۈۋالىدۇ. ئەسلى بۇ بەدەننى قوغداش ئۈچۈن، يەنى ۋىرۇسلاردىن قوغداش ئۈچۈن ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىشقا باشلايدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا، مەسىلەن، ئىنسانلاردا ھەتتا ئۆلۈم مەيدانغا كېلەلەيدۇ، مەسىلەن، ياكى بولمىسا تېخىمۇ ئېغىر كېسەل بولۇش مەيدانغا كېلەلەيدۇ. يەنى ئىممۇن سىستېمىمىزنىڭكى ئەڭ ئاخىرىدا بەرگەن جاۋابى بۇ، ئۆزىنى ئۆلتۈرۈۋېلىش. ئۆزىنى ئۆلتۈرۈۋالسا، سىرتتىن كىرگەن ۋىرۇسلار ھەرىكەت قىلالمامدۇ؟ ئەلۋەتتە، ھەرىكەت قىلالمايدۇ. مەسىلەن، بىر بۆلگىدە بىر ۋىرۇس بولغان بولسا ۋە ئۇ بۆلگىدىكى ئەتراپتىكى پۈتكۈل ھۈجەيرىلەر ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان بولسا، بۇ ۋىرۇس ئاللىبۇرۇن بىر ھۈجەيرىگە كىرىپ بولغان بولسىچۇ؟ ئاللىبۇرۇن كىرىپ بولغان بولسا، ئۇ ھۈجەيرىلەر ئىممۇنىي سىستېمىمىز تەرىپىدىن بايقىلىپ، بايقالغاندىن كېيىن، ئىممۇنىي سىستېمىمىزدىكى ھۈجەيرىلەر تەرىپىدىن چىقىرىلغان ماددا بىلەن ئۇ ھۈجەيرە ئۆزىنى ئۆلتۈرۈۋالىدۇ ۋە ۋىرۇسلار ئاشۇ ھۈجەيرىنىڭ ئىچەرىسىندە ئۆلگەن پېتى قاپ قالىدۇ. بۇ خىل شەكىلدە. يەنى بىر بۆلگىدە بىر ۋىرۇس بولغان بولسا، ئەتراپتىكى ھۈجەيرىلەرنىڭ ھەممىسى ئۆزىنى ئۆلتۈرۈۋالغان نورمالدا بۇ باسقۇچقا كەپ بولغۇچە ئىنسانلار نورمالدا، مەسىلەن، دورا يەپ يا دەرھاللا دورا، بۇ نەرسىنى ئىستېمال قىلىدۇ، مەسىلەن. ئەلۋەتتە. بۇنى قىلمىسىمۇ نورمالدا ئىنساننىڭ بەدىنى مۇشۇنىڭغا، مۇشۇنچىۋالا كۈنلەر سەبرى قىلسا، يەنە ئۆزى مۇداپىئە قىلىپ، ئۆزى قارشى چىقىپ ساقىيىدۇ. ئۆزى مۇداپىئە قىلىدۇ، ھەتتا بۇ ئىنتېرفېرونلارغا كەلمەي تۇرۇپمۇ ساقىيىپ كېتىدۇ چۈنكى. يەنى ئۇ خىل دەرىجىگە بارمايدۇ. ھېچقانداق بىر دورا ئىچمىسىمۇ، ئىممۇن ئىقتىدارىمىزنىڭكى ئۆزىنى رېمونت قىلىش كۈچى بار. ھەم نېمىشقا دورا ئىچىمىز ئۇنداق بولسا ئىنسانلار؟ ئەسلىدە بىزنىڭ دورا ئىچىشىمىزدىكى مەقسەت ئىممۇن سىستېمىمىزنى تېخىمۇ ئىتتىك قوزغىتىش ئۈچۈن. ياكى بولمىسا ئاغرىقنى ھېس قىلماسلىق ئۈچۈن ئاغرىق پەسەيتىش دورىسى. ئاغرىق پەسەيتىش. مەسىلەن، ھازىرغا قەدەر، يەنى بىۋاسىتە ئانتىبىيوتىكتىن باشقا، بىۋاسىتە، مەسىلەن، كېسەل قىلغان ماددىلارنى بىۋاسىتە ئۆلتۈرەلەيدىغان بىر دورا يوق. مەسىلەن، كېسەل قىلغان ماددىنى ئەلۋەتتە، بىۋاسىتە ئۆلتۈرەلەيدىغان بىر دورا يوق. بۇنىڭ ئۈچۈن، يەنى پۈتكۈل كۈچىمىز بىلەن ئىممۇن ئىقتىدارىمىزغا تايىنىمىز. مەسىلەن، بۇ دورىلار، مەسىلەن، بىر زۇكام دورىسىنى مىسالغا ئالساق، زۇكام دورىسى ئىشلىتىمىز چاغدا، بۇ دورا زۇكام ۋىرۇسىنى ئۆلتۈرمەيدۇ. دورىنىڭ ئىچەرىسىندە ئېغىر ماددىلار بار. بۇ ئېغىر ماددىلار ئىممۇن سىستېمىمىزنى قوزغايدۇ. ئىممۇن سىستېمىمىزنى قوزغىغاندىن كېيىن، يەنى ئىممۇن سىستېمىمىز ئاكتىپ ھالغا كېلىپ، يەنى تېخىمۇ ئىتتىك بىر ۋاقىت ئىچەرىسىندە ئاكتىپ ھالغا كېلىپ، ۋىرۇس ئۆزىنى جىق كۆپەيتىۋېلىشتىن بۇرۇن ھۇجۇم قىلىپ ۋىرۇسلارغا، بىزنى مۇشۇ شەكىلدە قوغدايدۇ ئەسلىدە. يەنى ئانتىبىيوتىكچۇ؟ سىرتتىن كىرگەن. ئانتىبىيوتىك، يەنى ئانتىبىيوتىكنىڭكى قانداق مەيدانغا كەلگەنلىكىنى شۇ شەكىلدە ئاڭلىتاي. بىر بىيولوگ، بىر مانتار تۈرى، فۇڭگۇسلار. يەنى فۇڭگۇس، يەنى گۈمبىمەدەك دېگەن چاغدا بۇ بىز يەيدىغان گۈمبىمەدەكنى خىيال قىلساق بولمايدۇ. چۈنكى فۇڭگۇسلار چوق كەڭرى بىر ئالەم. ھەم بىز يەيدىغانمۇ بىر فۇڭگۇس ئائىلىسىگە تەۋە. خوش. ياكى بولمىسا بۇ ئانتىبىيوتىك ياسالغانمۇ بىر فۇڭگۇس ئائىلىسىگە تەۋە. بىر تەتقىقاتچى بىر ئوزۇقلۇق بار بىر نېمىنى، پرېپاراتنى ئالىدۇ. پرېپارات باكتېرىيە يېتىشتۈرىدىغان بىر ئورتام، يەر. ئېلىپ بىر تەرىپىگە فۇڭگۇسلار تېرىيدۇ، بىر تەرىپىگە باكتېرىيە تېرىيدۇ. ۋە شۇنى دەيدۇ، بۇ فۇڭگۇسلار بىلەن باكتېرىيەلەر ئوخشاش بىر كۆپەيسە، ئوخشاش بىر شەكىلدە، قايسى قايسىنىڭ ئالدىغا ئۆتۈپ كېتىدۇ. ئۇنى 37 دەرىجىلىك بىر ئورتامنىڭ ئىچەرىسىگە قويىدۇ. ئىسسىقلىق، ھاۋا، يەنى باكتېرىيە، فۇڭگۇسلار نېمە لازىم بولسا شۇنى بېرىدۇ. ئادەم بىر قانچە كۈندىن كېيىن بۇ پرېپاراتقا قايلىغان چاغدا باكتېرىيەنىڭ ھەممىسىنىڭكى ئۆلۈپ تۈگىگەنلىكىنى بايقايدۇ. كېيىن ئۇنىڭدىن كېيىن بۇ نېمە ئۈچۈن ئۆلۈپ تۈگىدى دەپ ئۇنى تەتقىق قىلىپ، ئەسلىدە فۇڭگۇسنىڭكى پېنسىللىنىيۇم دېگەن تۈرىدە مۇشۇ باكتېرىيەلەرنى پارچىلايدىغان بىر ئانتىبىيوتىك بىر ماددىنىڭكى بارلىقىنى بايقايدۇ. شۇنىڭ بىلەن ئانتىبىيوتىكلار بىلەن بىز پارازىت باكتېرىيە بىلەن يۇقۇملانغان چاغدا بىر دارى ئىچىپ تۇرۇپ ساقىيالايمىز. ئانتىبىيوتىكنىڭكى ئالاھىدىلىكى شۇ. چۈنكى باكتېرىيەنىڭ ھەممىسىنى پارچىلىغانلىقى ئۈچۈن بىز بىر يۇقۇملۇق پارازىت بىر باكتېرىيە بىلەن يۇقۇملانغان چاغدا ئانتىبىيوتىك ئىچىپ تۇرۇپ ساقىيمىز. خوش. ئۇنداقتا ئىممۇن سىستېمىسىدا ۋەزىپە ئۆتەيدىغان ئورگان ۋە لىمفوئىد توقۇلمىلار. ئەلۋەتتە. ئىممۇن سىستېمىسىدا ۋەزىپە ئۆتەيدىغان ئورگانلار بولسا ئىلىك، سۆڭەك ئىلكى. سۆڭەك ئىلكىنىڭكى بىر ئالاھىدىلىكى شۇ، پۈتكۈل بەدىنىمىزگە ئېقىۋاتقان قان ھۈجەيرىلىرىنىڭ ھەممىسىنىڭكى ئەڭ باشتا سۆڭەك ئىلكىدە مەيدانغا كېلىدۇ. سۆڭىكىمىزنىڭ ئىچىدىكى ئەلۋەتتە، يىلىكتە. ئىلىك. ئىلىكتە مەيدانغا كېلىدۇ. كېيىن تەرەققىي قىلغاندىن كېيىن بۇلارنىڭ بەزىلىرى قان ھۈجەيرىلىرى، بەزىلىرى ئىممۇن سىستېمىدىكى ھۈجەيرىلەرگە ئايلىنىدۇ. ئۇنىڭدىن كېيىن تىمۇس. تىمۇس ئىممۇن T ھۈجەيرىمىزنىڭكى مەيدانغا كەلگەن يېرى. تىمۇس شۇ يەردە. ئۇنىڭدىن كېيىن بۇلار بىرىنچى لىمفوئىد ئورگانلار دەيمىز بۇنى. بۇلار ئەڭ باشتا مۇشۇ يەردە مەيدانغا كېلىدۇ، سۆڭەك ئىلكى ياكى بولمىسا تىمۇستا. ئۇنىڭدىن كېيىن لىمفا قاناللىرىغا ئۆتىدۇ. لىمفا قاناللىرى، مەسىلەن، بۇ ئىممۇنىتېت سىستېمىمىزدىكى ھۈجەيرىلەرنىڭكى تېخىمۇ ئىتتىك ھەرىكەت قىلىشى، توقۇلمىلاردىن تېخىمۇ ئىتتىك چىقىپ، يۇقۇملانغان يەرگە بېرىشى ئۈچۈن مەيدانغا كەلگەن بىر قانال. بۇلار ئىككىنچى تەرەققىياتىنى لىمفوئىد ئورگانلاردا، لىمفا قاناللىرىدا مەيدانغا كەلتۈرىدۇ. خوش. ئۇندىن كېيىن بۇ ئىممۇنىتېت سىستېمىمىزنىڭكى گېنېتىك ئىرق دەيمىز، ياش، جىنسىيەت، تۈر دەيمىز، يەنى بۇ خىل ئەھۋاللارغا قايلاپ تۇرۇپ، ۋىرۇسنىڭكى يۇقۇملىنىش ئېھتىماللىقىمۇ ئۆزگىرەيدۇ. مەسىلەن، كورونا ۋىرۇسىنىمۇ ياشلى ئىنسانلار، قېرى ئىنسانلار ياكى بولمىسا بالىلاردا يۇقۇملاندۇرىدۇ دېدۇق. ئۇلارنىڭ ئىممۇنىتېت ئىقتىدارى ۋەيران بولغاچقا ياكى بولمىسا ئاجىزلىغان بولغاچقا، بۇلارنى تېخىمۇ ئاسان يۇقتۇرالايدۇ. ئەمدى ھۈجەيرىلەرگە كەلگەن چاغدا بىر قانچە ھۈجەيرىلىرىمىز بار. مەسىلەن، نېيتروفىل دەيمىز. بۇ ھۈجەيرىلەر زەھەرلىك ماددا ياكى بولمىسا ئانتىۋىرال ماددىلارنى ياساپ تۇرۇپ، ۋىرۇسلارنى مۆتىدىل ھالغا ئەكېلىدۇ. يەنى ئىشقا كەلمەيدىغان، كارغا كەلمەيدىغان ھالغا ئەكېلىدۇ. ئېزوفىللار، بازوفىللار دەيمىز. بۇلار ئاساسلىق مەقسىتى فاگوسىتوز. فاگوسىتوز دېگىنىمىز بىر پارازىت ياكى بولمىسا بىر ۋىرۇسنىڭكى ئىچىگە ئېلىپ تۇرۇپ، ئۇنى پارچىلاپ يۇتۇشى فاگوسىتوز بولىدۇ. ماست ھۈجەيرىلەر دەيمىز، مەسىلەن، بۇ رېئاكسىيونغا سەۋەب بولغان ھۈجەيرىلەر. ئۇنىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى تەبىئىي قاتىل ھۈجەيرىلەر بىلەن قاتىل ھۈجەيرىلەر. بۇلارنىڭكى بىرسى سۆڭەك ئىلكىدە مەيدانغا كېلىدۇ. ۋە بۇلارغا ئىممۇنىتېك جاۋاب سەۋەب بولىدۇ. دەيدىكى، يەنى بىز يېتىشەلمەيۋاتىمىز، سەن كېلىپ ئەگەر ۋىرۇس بىلەن يۇقۇملانغان قانداق بىر ھۈجەيرە بولسا ئۆلتە دەيدۇ. بۇ تەبىئىي قاتىل ھۈجەيرىلەر. بۇ ھۈجەيرىلەر ئەتراپتا يەنى ئىممۇن سىستېمىمىزدا بار بولغان تەبىئىي ئەلۋەتتە. قاتىل ھۈجەيرىلەر. ئەۋەت. بۇنى ئىنگلىزچە natural killer cell دەيدۇ. تەبىئىي قاتىل ھۈجەيرىلەر. يەنى بۇ ھۈجەيرىلەر قانىمىزدا ئايلىنىپ، توقۇلمىمىزدا ئايلىنىپ تۇرۇپ، يەنى يۇقۇملانغان قانداق بىر ھۈجەيرە بولغان بولسا، ئاشۇ ھۈجەيرىنى پارامپارچە قىلىۋېتىدۇ، ئۆلتۈرىدۇ. بۇنىڭ سان سىفىرلىرى بارمۇ نورمالدا؟ مەسىلەن، مانچە ھۈجەيرە بار، مۇشۇنداق ھۈجەيرىدىن مانچىسى بار. مەسىلەن، دېگەندەك. شۇردا بىر ئۆرنەك بېرىپتۇ. تەبىئىي ئىممۇن سىستېمىمىزدا، مەسىلەن، سۆڭەك ئىلكىدە ھەر بىر مىنۇتتا 80 مىليون قەدەر ئىممۇنىت ھۈجەيرىسى كۆپىيىدىكەن. ھەر بىر مىنۇتتا 80 مىليون. مىنۇتتا. ئەلۋەتتە. ئەمما بۇ ھەر ۋاقىت بولمايدۇ. پەقەت ۋە پەقەت بىز بىر باكتېرىيە ياكى بولمىسا بىر ۋىرۇس بىلەن يۇقۇملانغان چاغدا بولىدۇ بۇلار. باشقا چاغدا كۆپەيمەيدۇ بۇ ھۈجەيرىلەر. پەقەت ۋە پەقەت بىز بىر ماددا بىلەن يۇقۇملانغان چېغىمىزدا بۇ ھۈجەيرىلەر كۆپىيىشكە باشلايدۇ ۋە بىر مىنۇتتا 80 مىليون. بۇ ئەتراپىدا. خوش. ئۇندىن كېيىن كېيىنكى سوئالغا كېلەيلى. بۇ نورمالدا بولدى. ئىممۇن سىستېمىسىنىڭكى قايسى ۋاقىتلاردا بۇ سىستېمىمىز ئاجىزلاپ كەتكەن ۋاقىت ھەم قايسى ۋاقىت ھەم؟ ئىنسان ئۆزىنىڭ يېمەكلىكىگە ياكى نېمىسىگە دىققەت قىلمىغان ۋاقتىدا، بۇ بەدىنىمىزدىكى مەۋجۇت بولغان تەبىئىي قالقان، بۇ ئارمىيە قايسى ۋاقىتتا ئاجىزلاپ كېتىدۇ ئەمدى؟ بۇ ۋاقىتلار ماددا كەملىكىدىن بولىدۇ. مەسىلەن، ۋىتامىن كەملىكى ياكى بولمىسا، ئەسلىدە ۋىتامىن بەدىنىمىزدىكى رېئاكسىيوننى ھىزلاندۇرىدىغان، سۈرئىتىنى ئاشۇرىدىغان، يەنى سۈرئىتىنى ئىتتىك قىلىدىغان بىر ماددىدۇر. خوش. يەنى بۇ ماددىلار ئازلاپ كەتكەن چاغدا ياكى بولمىسا ئوزۇقلۇق ياخشى بولمىغان چاغدا، بۇ ھۈجەيرىلەرنىڭكى كۆپىيىشى ئاستا بولىدۇ. ئاستا بولغان چاغدا ئىممۇن سىستېما ئاجىزلاپ كېتىش. بىردە ئەڭ مۇھىمى ئاز ھەرىكەت. يەنى ھەرىكەتنىڭ ئاز بولۇشى. ئەلۋەتتە، ھەرىكەت قىلىپ تەرلىگەن چاغدا بۇ ماددىلارنى، زەھەرلىك ماددىلارنى تېشىغا ئاتىمىزغۇ. ئۇ چاغدا ئىممۇن سىستېمىمىزغا بەك ئېغىر بېسىم كەلمەيدۇ. چۈنكى زاتەن تەرلەپ تېشىغا ئاتقاندىن كېيىن بۇ زەھەرلىك ماددىمىزنى، ئىممۇن سىستېمىمىزنىڭكى بەك كۈچىيىشىنىڭ ھاجىتى قالمايدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا، مەسىلەن، ئىممۇن سىستېمىمىز ئۆزىنىڭكى كۈچىنى باشقا ئىشلارغا بېرەلەيدۇ. دېمەك، چېنىقىش ناھايىتى مۇھىم بىر ئەلۋەتتە، نەرسە. چېنىقىش ناھايىتى مۇھىم. بۇ توغرىسىدا خەلقىمىزنى رىغبەتلەندۈرۈشىمىز كېرەك چېنىقىش ئۈچۈن. توغرا، توغرا. ۋاكسىنا ھەققىدە كېيىنرەك توختىلايلى. ۋۇخەن ۋىرۇسى تەبىئىيمۇ ياكى بىئولوگىيەلىك ئۇرۇشمۇ دېگەن نەرسىلەر جىددىي تارتىشىۋاتىدۇ. ئەلۋەتتە. بۇنى جاۋاب بېرىش ھەمەن-ھەمەن بىر ئىمكانسىز بىر شەكلى بار. چۈنكى ۋىرۇسلار ھەم بىيوتېخنىكا بىلەن ناھايىتى ئاسانلىقچە ياسىغىلى بولىدۇ ۋىرۇسلارنى. چۈنكى بەك ئاددىي بىر شەكلى بار. كاپسىد بار، كاپسىدنىڭ ئىچەرىسىدە گېنېتىك ماددا بار. يەنى ناھايىتى بىر ئاددىي، يەنى بىر ھۈجەيرىگە سېلىشتۇرغان چاغدا بىر ۋىرۇسنىڭكى شەكلى بەك ئاددىي بولىدۇ. بۇنى بىيوتېخنىكا بىلەن ياسىغىلى بولىدۇ ۋىرۇسلارنى. ۋە يەنە بىر شەكىلدىن، بۇنى ياساش شۇنچىۋالا ئاسان بولسا، نۇرغۇن دۆلەتلەر مىلياردلاپ پۇلنى سەرپ قىلىپ، ئۇنداق بومبا ئېتىپ چۈشۈرگۈچە دۈشمەنلىرىنى مۇشۇنداق ۋىرۇسنى ياساپلام يوق قىلالايدىكەن. ئەلۋەتتە يوق قىلالايدۇ، لېكىن بۇ ۋىرۇسنى سىز كىمگە يۇقۇملاپ، كىمگە يۇقۇملانمايدىغانلىقىنى نېمە قىلالمايسىز. مەسىلەن، بەلكىم باشقا بىرسىگە يۇقۇملاندۇرىسىز، ئۇ ئۆزىڭىزگە مىنىپ كېلىشى مۇمكىن، ئۆزىڭىزنىڭ ئىنسانلىرىنى يۇقۇملاندۇرۇشى مۇمكىن. يەنە بىر ياندىن، بىر مىللەتكە ئايلاپ تۇرۇپ، بىر گېنېتىك ئۇرۇش، گېنېتىك قورال، يەنى ۋىرۇسقا ئوخشايدىغان، پەقەت بىر مىللەتنى ياسىغان بولىدىغان، بىر مىللەتكە قارشى ئىشلەتكەن بولىدىغان بىر ۋىرۇس ياسىغان بولامدۇ دېدۇق، بولىدۇ. لېكىن بۇ پەقەت نەزەرىيە ھازىرقى جەھەتتە. يەنى ۋىرۇس ياسىغان بولسا، پۈتكۈل ئىنسانلارنى يۇقۇملاندۇرالايدىغان بىر ۋىرۇس ياسىيالايسىز. بۇنى بىر مىللەت ياكى بولمىسا بىر ئىرققا قارشى ئىشلەتمەكچى بولسىڭىز، بۇنىڭ ئۈچۈن نۇرغۇنلىغان تېخنىكا، مەبلەغ ۋە نۇرغۇنلىغان تەتقىقاتلارنى قىلىشىڭىز كېرەك. بۇنى ياساش ئۈچۈن. ئۆتكەن ھەپتە دېگىنىمىزدەك، ئەلۋەتتە، خىتاينىڭ قىلىۋاتقان ئىشىنىڭكى. ئەمما بۇ مۇمكىن بولىدىغان بىر ئىش يەنى. بىردە ۋىرۇسلاردىن تەبىئىي مەيدانغا كەلدىمۇ ياكى بولمىسا بىيوخىمىيەلىك قورالمۇ دېدۇق. بىيوخىمىيەلىك قورال بولۇش ئېھتىماللىقىمۇ چوق يۈكسەك. چۈنكى ناھايىتى ئاسان ياسىغان بولىدىغان بىر نەرسە. يەنى ئاسان، جىق مەبلەغ كېتىدۇ، لېكىن جىق ئىش قىلىشنىڭ ھاجىتى قالمايدۇ. نۇرغۇنلىغان تېخنىكىلىرىمىز بار. ئۇ تېخنىكىلار ئىشلىتىپ تۇرۇپ، ناھايىتى ئاسان بىر شەكىلدە ياسىغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ياندىن ۋىرۇسمۇ ئۆزى تەبىئىي مۇھىتتا ناھايىتى ئىتتىك ئۆزىنىڭ گېنىنى ئۆزگەرتەلەيدىغان بىر ماددا. بۇنداق ئەھۋال ئاستىدا ۋىرۇسلارمۇ ناھايىتى ئىتتىك ئۆزىنى ئۆزگەرتىپ، يېڭى تۈر ۋىرۇسلار مەيدانغا چىققان بولىدۇ. شۇڭا بۇنىڭكى ھەم تەبىئىي مەيدانلاردا مەيدانغا چىقىش ئېھتىماللىقى چوق، دەرىجىدىن تاشقىرى يۈكسەك، ھەم بۇنى بىر بىيوتېخنىكىنى ئىشلىتىپ تۇرۇپ ياسىغان بولۇشىمۇ دەرىجىدىن تاشقىرى يۈكسەك بىر ئېھتىماللىق بار. بۇ خىل ئەھۋال ئاستىدا بۇنى جاۋاب بېرىش ئىمكانسىز بولىدۇ. خوش، خوش. ئەمدى بۇ ۋىرۇستىن قوغدىنىش يوللىرى قايسىلار دېسەك، ئەجەبا بىر ماسكا توختىتالامدۇ، بۇنچىۋالا ئىنسانلارنى ماسكا تاقاشقا مەجبۇر؟ ماسكا، باشتا ماسكىنىڭكى سۈپەتلىك بولۇشى ئەڭ مۇھىمى. چۈنكى ۋىرۇسلار دېدۇق، 20 نانومېتىردىن 300 نانومېتىرغا قەدەر. يەنى ئۇنىڭدىن كىچىك بولغانلار، ئۇنىڭدىن كىچىك ماددىلار بىلدىيىمىز قەدەرلا مولېكۇل بىلەن ئاتوملار. يەنى بىز ئوكسىگېن ئاتومىنى سۈمۈرىمىزغۇ، ئوكسىگېن مولېكۇلىنى سۈمۈرىمىز. ئوكسىگېن مولېكۇلىنى سۈمۈرىمىز. ۋە بۇ ماسكا شۇنداق بىر ماسكا بولۇشى كېرەككى، پەقەت ۋە پەقەت ئاشۇ سۈمۈرگەن ئوكسىگېن مولېكۇللىرىمىز ياكى بولمىسا چىقارغان كاربون 4 ئوكسىد مولېكۇللىرىمىزنى، مولېكۇللىرىمىز ئارىسىدا بىر ئۆتەش بولسۇن. ئەمما بۇ باكتېرىيە ياكى بولمىسا ۋىرۇسلارنى، ياكى بولمىسا بۇ كورونا ۋىرۇسنى سۈزۈۋالىدىغان بىر ماسكا بولسۇن. بۇ خىل ئەھۋال ئاستىدا يۇقۇملىنىشنىڭ ئالدىنى كۆپىنچىسى ئۇنداق ئەمەستە، ئەپسۇس ھازىر. ئەلۋەتتە. ئۇنىڭ ئۈستىگە بۇ خىتاينىڭ ياسىغان نەرسىنى ئۇقىمىز. ساختىلىقى. ساختىلىق ناھايىتى كەڭرى. بۇ خىل ئەھۋال ئاستىدا، يەنى ماسكا تاقىغان ئەھۋال ئاستىدىمۇ يۇقۇملىنىش ئېھتىماللىقى بار. چۈنكى ئەگەر ماسكا پۈتۈنلەي سۈزۈۋالالمىسا ۋىرۇسلارنى تاشقى دۇنيادىن، ماسكا تاقىسىمۇ ئىنساننىڭ ئىچىگە كىرىپ كېتىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئەگەر خەلقىمىزگە، ئەگەر بىزنىڭ ۋەتەندىكى خەلقىمىزگە گەپ قىلالىغان بولسام، بۇ توغرىسىدا، ۋىرۇستىن قانداق قوغدىنىش توغرىسىدا. ئەلۋەتتە، ئاۋازىمىز بارىدۇ، كۆرۈۋاتقانلار بار. ئەلۋەتتە، ئىنشاللا، خەلقىمىز بۇنى ئاڭلار. بىزنىڭكى باشتا قىلىدىغان ئىشىمىز ۋىرۇستىن قوغدىنىش ئۈچۈن ئوت ياكى بولمىسا 70% پىرسەنتلىك ئېتىل ئالكول. بۇلار، يەنى ۋىرۇسنى 99.99%، يەنى بىۋاسىتە ئۆلتۈرەلەيدۇ. يەنى ئەڭ ئوت بىلەن؟ ئوت ياكى بولمىسا 70% پىرسەنتلىك ئېتىل ئالكول. يەنى ئىسپىرت. ئىسپىرت، ھە. نورمال ئىسپىرتمۇ ئەمدى بازاردا ساتىدىغان؟ ئەلۋەتتە، ئەمما ئېتىل ئىسپىرت ئىشلىتىشنى تېخىمۇ تەۋسىيە قىلىمەن. چۈنكى 70% پىرسەنتلىك ئېتىل ئىسپىرت ياكى بولمىسا ئوت بىلەن، مەسىلەن، بۇ كۆيمەيدىغان ماددىلار بولسا، مەسىلەن، تۆمۈر ماددىلار بولسا، بىز تۇتقان، مەسىلەن، داۋاملىق تۇتىدىغان، مەسىلەن، ئىشىكنىڭكى ئاچىدىغان يەرلىرى، بۇلارنى ئوت ياكى بولمىسا بازاردىن 70% پىرسەنتلىك، 70% پىرسەنتلىك ئېتىل ئىسپىرتتا باكتېرىيەلەر ياكى بولمىسا ۋىرۇسلارنىڭكى كاپسۇل پەردىلىرى ناھايىتى ئىتتىك بىر شەكىلدە ئېرىپ كېتىدۇ. 70% پىرسەنتلىك ئېتىل ئىسپىرت ئىشلىتىشنى تەۋسىيە قىلىمەن. ۋە بۇردا بىر قانچە ماددىنىڭ ئىسمىنى بېرىپتۇ. بۇلارنىڭ ھەممىسى يۇقىرى دەرىجىلىك دېزىنفېكتە ماددىلىرى ئىكەن. مەن بۇنى بىر سۆزلەپ ئۆتەي. خوش، خوش. بۇلار ھەممىسى خىمىيەلىك ماددا. ئەگەر بۇ ماددىلارنىڭكى بىرسىنى تاپالىغان بولساڭلار، بۇنى ئىشلەتسەڭلار، بەك پايدىسى ياخشى بولىدۇ پاكىزلىك ئۈچۈن. بۇلارنىڭكى بىرسى فېنول ۋە فېنول ئىچەرگەن ماددىلار. خوش. ئەگەر سىز تازىلىق ماددىلىرىڭىزنىڭكى ئارقىغا قارىسىڭىز، بۇنىڭكى ماددا ئىچەرگەن تىزىملىكى يازىدىغۇ. ئەگەر ئۇنىڭ ئىچەرىسىندە فېنول بولغان بولسا، سىز بۇ ماددىنى ئىشلىتىپ تۇرۇپ دېزىنفېكسىيون قىلالايسىز. ياكى بولمىسا كلور. كلورمۇ چوق مۇھىم. بۇنىڭ ئۈچۈن بەلكى تۇز ئىشلەتسىڭىزمۇ بولىدۇ. ياكى بولمىسا كلورلۇق بىر پاكىزلەيدىغان ماددىڭىز بولغان بولسا، بۇ كلور بىلەن پاكىزلىسىڭىزمۇ بولىدۇ. ياكى بولمىسا يود، يود دەيمىز، مەسىلەن، بۇرۇن يىقىلىپ چۈشۈپتە تېرىمىز سۈرۈلۈپ كەتكەن چاغدا بىر يود سۈركەيتتىغۇ بىزگە. ھە. شۇ ماددىلار بىلەنمۇ ناھايىتى ئىيى بىر دېزىنفېكسىيون قىلغان بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئىسپىرت تۈرلىرى. ئېتىل بولسۇن ياكى بولمىسا باشقا ئىسپىرت تۈرلىرى بولسۇن، بۇ تۈرلۈك ئىسپىرتلارنىڭكى ئىشلىتىشى بىلەن دېزىنفېكسىيون قىلغان بولىدۇ ۋە 70% پىرسەنتلىك ئېتىل ئىسپىرتنى ئىشلىتىشنى تەۋسىيە قىلىمەن، ئەڭ مۇھىم بولۇپ. ئۇنىڭدىن كېيىن ھىدروگېن پېروكسىد يادا ئاممونىيۇم قاتارلىق بۇ ماددىلارنى ئىشلىتىش ئارقىلىق ئەڭ ياخشى دېزىنفېكسىيە قىلىش نېمىسىگە يېتەلەيمىز. ھەمدە باشقا پاكىزلىك جەھەتتىن ناھايىتى ئېتىبار قىلىشنى. يەنى ئاساسلىق ئامال بار، پەلەي كىيىپ تالاغا چىقالىغان بولسا، ئەگەر خەلقىمىز پەلەي كىيىپ تۇرۇپ، يەنى بىر نەرسىلەر بىلەن تۇتۇش ياكى بولمىسا ئىش قىلىشتا پەلەي كىيىشنى، ماسكا تاقاشنى، ئەمدى ماسكا تاقاشنى بىز دېدۇق، يەنى پۈتۈنلەي ئالدىنى ئالالمىسىمۇ، بەزى چاغدا بۇنى ئالدىنى ئالغىلى بولىدۇ، مەسىلەن. بەزى ئەھۋاللاردا پايدىسى بولىدۇ. بۇلارنى تاقاشنى ۋە ئۆيدىكى داۋاملىق ئىشلىتىۋاتقان تېلېفون دەيمىز، تېلېۋىزيون دەيمىز، كومپيۇتېر دەيمىز، بۇ خىل نەرسىلەرنى مەن سۆزلىگەندەك ئىسپىرت ياكى بولمىسا باياتىن سۆزلىگەن ماددىلارغا ئوخشاش ماددىلارنى ئىشلىتىپ تۇرۇپ دېزىنفېكسىيون قىلىشنى تەۋسىيە قىلىمەن. بۇ خىل ئەھۋال ئاستىدا يۇقۇملىنىشنىڭكى ئالدىنى ئالغىلى بولىدۇ. خوش. كۆپتىن كۆپ رەھمەت. ئاللا رازى بولسۇن. سىزگىمۇ رەھمەت. ئەمدى كەلگۈسىدە ئاخىرقى بىر گەپ بىلەن توختاتساق. بولدى. قانداق بىر بالا-قازاغا سەۋەب بولۇشى مۇمكىن بۇ ۋىرۇس؟ ئەڭ ئاز بولغان دۇنيا سەھىيە تەشكىلاتىنىڭ نېمىسىدىمۇ 18 ئايدىن بۇرۇن ھېچبىر نەرسە، بۇنىڭ ۋاكسىنىنىڭكى. ھە، ۋاكسىنا توغرىلىق ياقماپتۇقكەن. ھە، ئۇنى ئۇنتۇپ ۋاكسىنا قاپتۇق. قاپتۇ، ھە. بۇنى دەۋېتىپ، بۇنداق ۋاكسىنىنى بولدى، كېلەيلى. بولدى، چاتاق يوق. بۇ مەسىلە ئەمدى 18 ئايدىن بۇرۇن ۋاكسىنا بىر نەرسە ياساپ بولالمايمىز دەيدۇ ئەمدى. ئەلۋەتتە. مۇشۇنداق ئەمدى ھازىر خىتاي شۇنچىۋالا ئاخباراتنى ئېتىپ، ھەر تەرەپتىن قىلىۋاتقان بىر پەيتتە، ھەر كۈنى نۇرغۇنلىغان، ئۆزى ئېلان قىلغان ساندىن ناھايىتى كۆپ ساندا ئۆلۈۋاتىدۇ، مەسىلەن. قانچىلىك بىر بالا-قازا ئېلىپ كېلىشى مۇمكىن دۇنياغا بۇ شەكىلدە، بۇ ۋىرۇس؟ ئەگەر ۋاقتىدا يۇقۇملىنىشنى ياكى بولمىسا داۋالاشقا ئوبدان بىر چارە تاپمىغان ئەھۋال ئاستىدا بۇ داۋام قىلىدۇ، يەنى پۈتكۈل ئىنساننى يۇقۇملاندۇرغان قەدەر داۋام قىلىدۇ. ئەگەر، مەسىلەن، خىتاي چېگرىنى ئېچىۋەتكەن بولغان بولسا، يەنى چېگرىنى تاقىمىغان بولسا، ھازىرغا قەدەر، يەنى بىر قانچە يۈز مىليون ئىنسان يۇقۇملانغان بولۇشى مۇمكىن، ئېھتىماللىقى چوق يۇقىرى، بۇ خىل ئېھتىماللىقنىڭكى. ئۇنىڭدىن كېيىن بۇ ۋىرۇسنى ئالاھىدە قىلغان بىر يېرىم شۇ، بۇ ۋىرۇسنىڭكى ئۆلۈش سۈرئىتى ئاستا. يەنى ئۆلۈش سۈرئىتى. ئەگەر ئۆلۈش سۈرئىتى ياكى بولمىسا ئۆلۈش شىددىتى يۇقىرى بولغان ئەھۋال ئاستىدا، بۇ ۋىرۇس ناھايىتى ئىتتىك تۈگەپ كېتىدۇ. چۈنكى بىر ئىنسان يۇقۇملاندۇرغاندىن كېيىن سىز بۇنى باشقا بىر ئىنساننى يۇقۇملاندۇرماي تۇرۇپلا ئۆلۈپ كېتىشىڭىز مۇمكىن. بۇ خىل ئەھۋال ئاستىدا. بۇ ئۆلۈكتىنمۇ يۇقامدۇ؟ ياق. مەسىلەن، بىر ئىنسان ئۆلدى، ئۇنىڭ بەدىنىدە بار. ئۇ ئۆلۈكنى يۆتكەش جەريانىدا، ئۇنى يۇغۇشتۇرۇش جەريانىدا ئۆلۈكتىن يۇقامدۇ؟ شۇ شەكىلدە ئاڭلىتىڭ، يەنى ئۆلگەن ۋاقتىغا قايلاپ تۇرۇپ. يەنى ئۆلگەندىن باشلاپ بەدەن سوۋۇشقا باشلايدىغۇ. يەنى ئەگەر يېڭى بىر ئىنسان ئۆلگەن بولسا، ئەلۋەتتە يۇقىدۇ. ئەگەر ئۆلۈپتە ۋاقىت ئۇزارغان بولسا، يەنى مەسىلەن، 8 سائەت ياكى بولمىسا 10 سائەتتىن جىق بولغان چاغدا بۇ ئىنسان پۈتۈنلەي سوۋۇپ بولىدۇ. بۇ خىل ئەھۋال ئاستىدا يۇقۇش ئېھتىماللىقى ناھايىتى تۆۋەن بولىدۇ. لېكىن يەنىلا يۇقۇش ئېھتىماللىقى بار. بۇ خىل شەكىلدە بولىدۇ. خوجام، بۇ ۋاكسىنا ھەققىدە ئەلۋەتتە. بىر توختىلىپ بىز ۋاكسىنىنى ئاكتىپ ئىممۇنىتېت سىستېمىسى دەپ ئايرىيمىز. چۈنكى ۋاكسىنىنىڭكى ئەسلى ماھىيىتى ئىممۇنىتېت سىستېمىمىزغا بۇ ۋىرۇس بىلەن قانداق ھۇجۇم قىلىشنى ئۆگىتىش. يەنى ئۇ بىۋاسىتە ئۇ ۋىرۇسقا ھۇجۇم، ئۆلتۈرۈش يا بىر نەرسە كۈچى يوق. پەقەت ئۆزىمىزدە بار ئىممۇن سىستېمىمىزغا بىر نەرسىنى ئۆگىتىش ئەمدى. ئۆگىتىش. چۈنكى بۇ T ھۈجەيرىلىرىمىزنىڭكى ئالاھىدىلىكلىرى بار، مەسىلەن، B ھۈجەيرىمىزنىڭ ئالاھىدىلىكى بار. مەسىلەن، ئىممۇن سىستېمىسىنى ئەڭ مۇھىم قىلغان نەرسە شۇ، بىزنىڭ ئىممۇن سىستېمىمىز ئەستە تۇتۇش ئىقتىدارىغا ئىگە. مەسىلەن، بىر ۋىرۇس بىلەن يۇقۇملانغان بولسا ۋە ئۇ ۋىرۇسنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغان بولسا، بۇ ئىممۇن سىستېمىسى ئۇ ۋىرۇسنى ئەستە تۇتىدۇ. قانداق ئۇرۇش ئىككىنچى قېتىم ئۇ كېسەل بولۇپ قالسا؟ ئىككىنچى قېتىم ئاينى ئوخشاش ۋىرۇس كەلگەن چاغدا، پۈتۈن ئىممۇن ھۈجەيرىلىرىنى قوزغىتىشنىڭ ئورنى يېرىغا، ئاشۇ ۋىرۇس بىلەن ھۇجۇم قىلغان پەقەت ۋە پەقەت ئالدىنقى قېتىم ھۇجۇم قىلغان ۋە ئۇتۇق قازانغان ھۈجەيرىلەرنى قوزغىتىدۇ ۋە شۇ خىل شەكىلدە ھۇجۇم قىلىپ تۇرۇپ، يەنى سىزنى بىر قىزىتما ياكى بولمىسا باشقا بىر ئالاھىدىلىكلەر مەيدانغا چىقماي تۇرۇپلا، ۋىرۇسنى ۋەيران قىلىۋېتەلەيدۇ. ھە، چۈشەندىم. بۇ خىل شەكىلدە، يەنى ۋاكسىنىنىڭكى ياسىلىشى بۇ خىل شەكىلدە. ئەمما ۋاكسىنىمىز ئىككى خىل بولىدۇ. بىرسى ھۈجەيرىسەل ئىممۇنىت ۋاكسىنىسى، بىرسى سۈنئىي پاسسىپ ئىممۇنىت ۋاكسىنىسى. بۇ پاسسىپ ئىممۇنىت ۋاكسىنىسىدا شۇ خىل شەكىلدە بىز ئانتىكور دەپ بىر نەرسە دېدۇققۇ. بۇ ئانتىكور، مەسىلەن، ۋىرۇسلارنى قۇلۇپلايدۇ ۋە ۋىرۇسنى كارغا كەلمەيدىغان قىلىپ قويىدۇ دەپ. بىۋاسىتە بۇ ئانتىكورنى ئىنسانغا سېرۇم بىلەن ئۇرۇپ تۇرۇپ، بىر قانچە كۈنلۈك ئىچەرىسىدە بۇ ۋىرۇسنى كۈچىدىن قالدۇرغان بولىدۇ. ئەمما ئانتىكورلار قاندا ئۇزۇن ياشىيالمايدۇ. خوش. مەسىلەن، بۇ كىتابتا بۇ توغرىسىدا بىر گەپ قىلغان. Çok kısa bir zaman، مەسىلەن، بىر ھەپتىگە قالمىغان ۋاقىت ئىچەرىسىندە بۇ ئانتىكورلارنىڭ كۈچى قالمايدىكەن. خوش. مەسىلەن، ھۈجەيرىسەل ئىممۇنىت سىستېمىمىز بىلەن ئىشلەيدىغان ۋاكسىنىلار، بۇلار T ھۈجەيرىلىرىمىزگە، يەنى ئەستە تۇتالايدىغان T ھۈجەيرىلىرىمىزگە بۇ ئاجىزلاشتۇرۇلغان ۋىرۇس ياكى بولمىسا كېسەللىك بولغان ۋىرۇس بولسۇن، باكتېرىيە بولسۇن، بۇلارنى تاشلاپ بېرىش ئارقىلىق، خوش. بۇ ئىممۇنىت سىستېمىمىزنىڭكى بۇ خىل ۋىرۇسلارغا قانداق قىلىپ ھۇجۇم قىلىدىغانلىقىنى ئۆگىتىش. ۋە بۇ ئۆگەنگەن ئۇچۇرلار ئەستە تۇتالايدىغان T ھۈجەيرىلەردە ساقلىنىشى بىلەن بۇ خىل ئىممۇنىت سىستېمىسى مەيدانغا كېلىدۇ ۋە بۇ ئىممۇنىت سىستېمىسى ئورتىلاما 5 يىلدىن 7-8 يىلغا قەدەر بۇ ھۈجەيرىلەر بۇنى ئەستە تۇتالايدۇ. خوش. بۇ خىل شەكىلدە ۋاكسىنىنىڭكى ئىش قىلىش پىرىنسىپى. دېمەك، بىر قېرىندىشىمىز سوراپتۇ بۇ يەردە. لىمفا بېزى ئادەم بەدىنىنىڭ نەدە، ئىشلەش پىرىنسىپى قانداق دەيدۇ. ۋىتامىن نېمىلەردىن تەركىب تاپقان؟ كېسەل بەك جىق سوئالغۇ بۇ. كېسەلگە قارشى قايسى ۋىتامىننىڭ رولى چوڭ؟ دېگەندەك سوئال سوراپتۇ. مەيلى، سوئالنى تاق-تاق سورىسىڭىز، مەن ھەممىسىگە بىر-بىرلەپ جاۋاب بېرەي. ھەممىسى ئوقۇۋېتەمدىم. ھە، بولدى. كېسەلگە قارشى ياكى يارىلىنىشقا قارشى تېزدىن بەدەننىڭ ئەسلىگە كېلىشىگە قايسى ۋىتامىننىڭ رولى چوڭ؟ ئىنسانلار ھەر ۋاقىت تولۇقلاشقا ئېھتىياجلىق ۋىتامىن قايسى دېگەندەك سوئالنى موللاشتۇرساق تەكلىپ. ئەلۋەتتە. ۋىتامىن توغرىسىدا، ۋىتامىنلار ئىككى گۇرۇپپىغا ئايرىيمىز. بىرسى سۇدا پارچىلىنىدىغان ۋىتامىنلار، بىرسى ياغدا پارچىلىنىدىغان ۋىتامىنلار. بۇ ۋىتامىنلار بەدىنىمىزدە كاتالىزور دەپ بىر سۆز بار. كاتالىزور دېگەن بىر رېئاكسىيوننىڭكى سۈرئىتىنى خىزلاندۇرىدۇ، يەنى سۈرئىتىنى ئىتتىك قىلىدۇ. ۋە ئۇ رېئاكسىيوننىڭكى بولۇشىنى ئىلگىرى سۈرىدۇ. يەنى رېئاكسىيوننىڭكى مۇۋاپىق بولۇشىنى، مۇكەممەل بولۇشىنى ئىلگىرى سۈرىدۇ ۋە رېئاكسىيونغا كىرگەن پېتى شۇ خىل شەكىلدە رېئاكسىيوندىن چىقالايدىغان ماددىغا كاتالىزور دەيمىز. بۇ ۋىتامىنلارنىڭ ھەممىسى بىر كاتالىزور، يەنى بىر رېئاكسىيوننى سۈرئىتىنى ئاشۇرىدىغان ياكى بولمىسا رېئاكسىيونغا ياردەمچى بولىدىغان بۇ ماددىلارنىڭ ھەممىسى ۋىتامىنلار. خوش. يەنى بىزنىڭ بەدىنىمىزدىكى ۋىتامىنلارنىڭ ھەممىسى كەم بولغان چاغدا ھەر خىل كېسەللىكلەر مەيدانغا چىقىدۇ. مەسىلەن، ۋىتامىن C دەيمىز، ۋىتامىن E دەيمىز. بۇنىڭغا ئىلگىرى مەندە بىر جەدۋەل بار. ئۇ جەدۋەلنى خالىسىڭىز، سىزنىڭ خەۋەر قانىلىڭىزدىن خەلقىمىزگە بېرىشنى لايىق تاپتىم. ئۇ جەدۋەلدە پۈتكۈل ۋىتامىن كەم بولۇشنىڭكى قايسى خىل كېسەللىكلەرگە سەۋەب بولىدىغانلىقى توغرىسىدا بىر جەدۋەل. مەن ئۇنى پروگرامما تۈگىگەندىن كېيىن سىزگە كومپيۇتېردا ئەۋەتىپ بېرەي. يەنى بۇلارنىڭكى بىرسىنىڭ كەم بولۇشى بىلەن ئىنسانلىقنى كېسەل قىلالايدۇ. مەسىلەن، بەزى ۋىتامىنلار، مەسىلەن، ۋىتامىن سىنىڭكى كەم بولۇشى، دىش مىلىكىڭىزنىڭكى قانىشى ياكى بولمىسا ئىممۇنىتېت ئىقتىدارىڭىزنىڭكى تۆۋەنلىشى قاتارلىق مەسىلىلەرگە سەۋەب بولالايدۇ. بۇ ۋىتامىنلارنىڭكى ھەممىسىنىڭكى كەم بولۇشى ئىنسانلىق ئۈچۈن، ئىنساننىڭكى ساغلاملىقى ئۈچۈن زەرەرلىك بولغان بىر ئىش. خوش، يەنى بىر ۋىتامىن كەم بولسىمۇ، ئۇ ۋىتامىننىڭكى ساغلاملىققا زەرەرى بولىدۇ. كەم بولغان ۋىتامىننىڭ. توغرا. كېيىنكى سوئالغا ئۆتەيلى. يەنى سوئال مۇشۇ، مەن بىراقلا ئوقۇۋەتتىم مەن. ھە، بولدى ئۇنداق بولسا. مۇشۇ ياخشى جاۋاب بولدى دەپ قارايمەن. كۆپتىن كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. رەھمەت، پروگراممىمىزمۇ 1 سائەت دەپ ئۇزارتىۋەتتۇق، ھازىر 2 سائەتكە يېقىن بولۇپ قاپتۇ. 2 سائەت بولۇپ كېتىپتۇ. مۇشۇ يەردە تۈگىتەيلى. بولدى. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، شۇنداق قىلىپ پروگراممىمىزنىڭ ۋاقتى بىراز ئۇزىراپ كېتىپ قاپ قالدى. تېما بىراز ئۇزۇن بولغاچقا، سەبرى قىلىپ، چىداپ كۆرۈپ بەرگىنىڭلار ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. ھەقىقەتەن، يەنى بىز بۇ ۋىرۇس ھەققىدە پاراڭلاشقاندا، ئىنسان بەدىنىدىكى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بىزگە تەبىئىي يارىتىپ بەرگەن، بىزنى قوغداشقا ئەتراپىمىزدىكى پۈتۈن نەرسىلەر، ئويلاپ باقايلى، شۇنچىۋالا مىكروب، ۋىرۇسلارنىڭ ئەتراپىمىزدا چۆگىلەپ يۈرگەن شەكىلدە بىر ھاياتتا ياشايمىز. ئەمما لېكىن ئاللا بىزنىڭ بەدىنىمىزگە 24 سائەتتە، مۇشۇ يېزىۋالدىم، مەسىلەن، 10 مىڭدىن جىقراق ھەر خىل باكتېرىيە، ھەر خىل بىر نەرسىلەرنى ئۆزىمىز بەدىنىمىزگە ئەكىرىپ، ئۆپكىمىزگە كەپ بولغۇچە شۇلارنى ھەممىسىنى بىر تەرەپ قىلىۋېتىدىغان سىستېمىنى ئورۇنلاشتۇرغان ۋە ئۇنى شۇنداق بىر، يەنى مۇكەممەل بىر سىستېمىدا لايىھەلىگەن بىر ياراتقۇچى زات ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بار بۇ يەردە. يەنى بۈگۈن دۇنياغا ئۆزىنى ئەڭ چوڭ كۈچ، ماڭا ھېچقانداق كۈچ مېنى توختىتالمايدۇ دېگەن خىتاينى، بۇنى تىزلاندۇرغان، بۇنى بۈگۈن ۋايجان دەپ دۇنياغا ۋارقىراپ نالە-پەرياد قىلىدىغان ھالغا چۈشۈرۈپ قويغان، بىز كۆزىمىز، نورمال كۆزىمىز بىلەنمۇ كۆرەلمەيدىغان بىر ۋىرۇسنىڭكى ھەققىدە پاراڭلاشتۇق. ۋە ئۆزىمىزنىڭكىمۇ ئىنساننى ئاللا قانداق دەرىجىدە قوغدايدىغان شەكىلدە بىزنى مۇداپىئە قىلىپ، سىستېمىنى بەدىنىمىزگە ئورۇنلاشتۇرغانلىقىنى. ھەرگىز بۇ بەدەنلەر، بەدىنىمىزدىكى ھېچبىر ئەزا ئەقىللىق ئەمەس. ھەممىسى ئاللانىڭ ئورۇنلاشتۇرغان شۇ سىستېمىسى بىلەن ھەرىكەت قىلىدۇ ئەمدى. ئويلاپ باقايلى. يەنى بىز رەببىمىزنىڭ قانچىلىك بىر نېمىتىنىڭ ئىچىدە ياشاۋېتىپتۇق، قايسى نېمەتنىڭ ئىچىدە ياشاۋېتىپتۇق، بۇنى ھېس قىلىشىمىز كېرەك. بولمىسا بىز قانچىلىك ئۆزىمىزنىڭ قايسى دەرىجىدە ئاجىز ئىكەنلىكىمىزنى ھېس قىلىشىمىز كېرەكتە. بىر كۈندە 10 مىڭدىن ئارتۇق باكتېرىيەلەرنى يۇتۇپ، ئۆپكىمىزگە كەپ بولغۇچە ئەگەر شۇ يەردىن ئۆتۈپ كېتىپ قاپ قالسا، ھەر خىل كېسەل بولىدىكەنمىز. شۇ يەرگە كەپ بولغۇچە ھەممىسىنى بىر تەرەپ قىلىدىغان شۇنچىۋالا ئەقىللىق ئەسكەرلەرمۇ بار ئەمدى. ئاللا شۇنداق بىزنى قوغداش ئۈچۈن ئورۇنلاشتۇردى بۇنى. مۇئمىن بولۇش سۈپىتىمىز بىلەن، مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن بۇ تۇيغۇ ھېسسىياتتا ئاللانىڭ بىزنى قانداق قوغداۋاتقانلىقىنى، رەببىم خالىسا، بىزمۇ سانىيەنىڭ ئىچىدە، سېكۇنتنىڭ ئىچىدە، بىردەمنىڭ ئىچىدە ھەر خىل كېسەللەرگە مۇپتىلا بولۇپ، ھەر خىل دەرد، ئەلەمنىڭ ئىچىدە قېلىپ قېلىپ، مۇشۇنداق خانىۋەيران بولغان گەپ ئەمدى. بۇ ساغلاملىقنىڭكى نېمىتىنى ھېس قىلغان شەكىلدە، ئاللانىڭ بىزنى ھەر خىل كېسەللەردىن بىزنى ساق-سالامەت قىلىشىنى تىلەپ ۋە خەلقىمىزنىمۇ ئاللا خۇددى ئوتنىڭ ئىچىدە، چوغنىڭ ئىچىدە پاختىنى ساقلىغاندەك، ئىبراھىم ئەلەيھىسسالامنى ئوتتا ساقلىغاندەك، بۇ تاجاۋۇزچىلارغا، بۇ زالىملارغا بېرىلگەن بۇ بالايىقازادىن ئامان قىلىشىنى خەلقىمىزنى، بۇنى ھەم تىلەيمىز. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۆمۈر بەرسە، يەنە بىر قېتىملىق سۆھبەتتە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.